تبارك እግዚአብሔር ቅዱስ በዝንጎ እዚ እግዚአብሔር አቦ ምስጋና ሒዝና እንመጻለና ምስጋና ሒዝና ያሳብክ ውሽጥ ቅዱስ ተቅዱሳን መስዋዕት ምስጋና ንስዋ አለና ሃሌሉያ እግዚአብሔር አምላክ በሞት ወዶ ኢየሱስ ክርስቶስ ገሩ ምስ ዓረቀና ምስኡ ድማ ኣብ ሰማያት አቀመጠና ይዝብለና ሃሌሉያ ቦታና ኣብ ሰማዩ ሃሌሉያ አውኢና ተቀሚጥና ዘልናና ነፍስና ኣብቲ ክርስቶስ ኣብ የማን አምላክ ተቀሚጦ ዘሎ ቦታ አውኢያ ተሰዊራ ዘላ ይዝብል ሃሌሉያ ህይወትና አውኢያ ዘላ አምላክ መስከን አው ውሕስ ቦታ ያ ዘላ ህይወትና ምስ አምላክ ያ ዘላ ህይወትና ሶ ነዚ ከምዝ ገሩ ዘኽበረና አምላክ ነመስግን ተመስገን ሃሌሉያ እግዚአብሔር ቅዱስ ተመስገን ተባረክ እግዚአብሔር ልዕል ነብለካለና ንሁሉ ጽቡቅ ትገብር አምላክ ንሁሉ በግዚኡ ሰናይ ትገብር አምላክ ንሁሉ ሃሌሉያ ጽቡቅ ንምግባር ዓቅም ዘለካ አምላክ አብይወትና ሰናይ ዘበለ ትገብር ዘለካ አምላክ ነመስግነካለና ተመስገን ባረክ ወስከ ምስጋና አምጹ ምስጋና እግዚአብሔር ባረኮን እግዚአብሔር አምላክ መስግን ሃሌሉያ ናይዛ ማዓዚያ ሰባት ዝገበረና አምላክ ንስዩ استنفاس أبي فنجانا كتحدر زجبر أملاك نسيو مسح قدس زارب كلون تايبل نسابي بلو سبسي حاسا يبلو زي أبي فنجو زلا تنفاس عند حلوسيد كايا يلن يبلو حكيو استنفاس ذهبنا أملاك هاللويا أنا أدم سفترة شك أيني را أدم زي أبي فنجو استنفاس هو أفضل اللي يزبل هاللويا باستنفاس أملاك يا خاتنا برزلها أملاك مسكن بهوت سلزلها نجزي أبي مسكن هاللويا بيوت سلازلنا እግዚአብሔር ነመስግን ዳዊት ኮም ኢሉ አባ አፍንጮ እስትንፋስ ዘሎ ዘብሎ ሁሉ እግዚአብሔር የመስግን ሃሌሉያ እግዚአብሔር የመስግን በህይወት የዘለሁ ዝብል ሰብ እግዚአብሔር ከመስግኖ ግዴታ አለው ምክንያቱ እታው ዘላ ህይወት ናቱ አይኮነተን ናይ አምላክ ሃሌሉያ ተመስገን ሃሌሉያ እግዚአብሔር ነመስግነ ካለና በዝንጎ ዝልዕል ነብለካለና እግዚአብሔር አቦ ምስጋና መሊና ንመጻልና እግዚአብሔር ቅዱስ ደግነትቲ ካብ ጸልማት ናብ ዘገርም ብርሃን ጸዋዕኩም አምላክ ምንት ክትነግሩ ሃሌሉያ ንስኻትኩም ሕሩይ ወለዶ ናይ መንግስቲ ክህነት ቅዱስ ህዝቢ ጥሬት አምላክ ዝኾነ ህዝቢ ኢኹም ተጻሒፍኩም ዘሎ እግዚአብሔር ከምዝ ጌርካ ናትካ ዝገበርካና አምላክ ሰናይነትካ ምንት ክነግርዩ ዝገበርካና ጽቡቕ ምንት ክነውርዩ ሃሌሉያ እግዚአብሔር ሰናይ ሙኻንካ ምንት ክነውጅዩ أبي وثنا خمسة عمنا كم انتخن إمني هاليلويا أوه እግዚአብሔር ተመስገን ተባረክ በዝንጎ እዚ ክብነ ብለካልና ልዕልነ ብለካልና ምስጋናኻ ነዘንተዋለና እግዚአብሔር ምስጋናኻ ንነግራለና እግዚአብሔር ክትመስገን ይግባአካ አምላክ ሃሌሉያ ኢየስ ተመስገን ንእመነካለና አነ እመነካለሁ እግዚአብሔር ቅዱስ ተመስገን ክብርን ህበካልና እግዚአብሔር አምላክና ባረኮስ ከና አምላክ መስገን ወን እግዚአብሔር አምላክ መስገን ይግባአካ ይብሎስከ ናኻ ዘይ መስገነሉ ምክንያት ይብለኝ አረ ብዙሕ ምክንያት አለ ናኻ ዘመስገነሉ ብሎ ሃሌሉያ ብዙሕ ምክንያት አለን በህይወት ምንባሬ ከመስገነካ ይግባአኒ ብጥዕና ምህላዊ ሃሌሉያ يس وعلتك هوري يقبعني سلزي تمسجن نبلك الله عند بتي كفيته تمسجن نبلك الله بلو تمسجن كوشت أي تمسجن نبلك الله أو زعبير نمسجن كلنا نبارك كلنا لعل بلا كلنا زعبير أبو كبرنا هبة كلنا أبزوت هذا زعبير أبو حاله ينسخ بينها جنين كاختر نسخ بينها دمية كاختر نسخ بينها هاليلويا لعل الكاختر سمك أبزوت هذا بينه هاليلويا قدس إيسوس نأمنا كلنا سكبلو هاليلويا سمك يقدس لكم تسألي أزبل هاليلويا بينه زوج عشم مغنياته بينه زاد حنا أملاخ ينسو أنا بيني اليوم دك إسرائيل بيني زاد حنكو قالوا قانا أملاخ هاي نبرني زبل هاليلويا بينه زاد حنا أملاخ بينه أملاخ يدلي بينه كود دسير الله بينه مسجن الله بينه أم مسكال زوعته قويت الله هاليلويا بينه أدنى قد كسر الله يسوع قال حجاز يعني نبرني زبل هاليلويا قلت أمور ردوء زبل نجزابير قال نمدحنا زابير هاليلويا
ተመስገን እግዚአብሔር ነመስግነካ ኣለና በዓል ውዕለትና ኢኻ እግዚአብሔር ንሕና ድማ ናይ ምስጋና ምምላስ ሰብዕዳ ኢና ነመስግና ኣለና እግዚአብሔር አብ ንሰግደልካ ኣለና እግዚአብሔር ቅዱስ ልዕል ነብለካ ኣለና ነኽብረካ ኣለና እግዚአብሔር ንስኻ ሰናይ ኢኻ ሰናይ ኢኻወ ሰናይ ሰናይ ኢኻወ ሰናይ በባህሪኻ ሰናይ ኢኻ ሰናይ ድማ ትገብራለኻ ሰናይ ኢኻወ ሰናይ ሰናይ ኢኻወ ሰናይ በባህሪኻ ሰናይ ኢኻ ሰናይ ድማ ትገብራለኻ ሰናይ ኢኻወ ሰናይ ሰናይ ኢኻወ ሰናይ በባህሪኻ ሰናይ ኢኻ ሰናይ ድማ ትገብራለኻ ሰናይ ኢኻወ ሰናይ ሰናይ ኢኻወ ሰናይ በባህሪኻ እስከን እግዚአብሔር አመስግንዎ ናይ ምስጋና ጊዜ ይሰዓት እዚ ናይ ጸሎት ሰዓት እዩ አምላኽ መስገን ንእግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ቅዱስ ተመስገን እመስግነካ ኣለኻ ሰናይካ ንእውጅ ኣለና እግዚአብሔር ምስጋናኻ ነግራልና እግዚአብሔር ዕቤትካ ንእውጅ ኣለና እግዚአብሔር ነመስግነካ ኣለና ሃሌሉያ ይግባእካ ስለ ዝኾነ ምስጋና ክትወስድ ይግባእካ ስለ ዝኾነ ምስጋና ክትወስድ ይግባእካ ስለ ዝኾነ ስለ ዝግባእካ ነመስግነካ ኣለና ሃሌሉያ ኢየሱስ የስ ምስጋናና ክትወስድ ኣብዚ ስለ ዘለኻ እግዚአብሔር ኣማእከልና ስለ ዘለኻ ህልውናኻ ኣብዚ ስለ ዘሎ ሃሌሉያ ነድንቐካ ኣለና እግዚአብሔር ንዝምረልካ ኣለና ሃሌሉያ ነመስግነካ ኣለና እግዚአብሔር ንእመነካ ኣለና እግዚአብሔር ቅዱስ ኦ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ቅዱስ ተመስገን ተመስገን ባርክ ወስከን አምላክ ሃሌሉያ ታሙን ወስከን እግዚአብሔር ተመስገን ይግባእካ ይበሎና አምላክ እግዚአብሔር ሰናይ ሃሌሉያ እግዚአብሔር ሰናይ ድማ ዝገብር ዓቕሚ ዘለዎ አምላክ ኃይል ዘለዎ አምላክ ክእለት ዘለዎ አምላክ ሰናይ ካብ ምግባር ሃሌሉያ ዘይጎድል ዘይበኩር አምላክ እግዚአብሔር አምላክ ንሓጣንን ንጻድቃንን በሐንሳብ ፀሐይ ዘብርቕ አምላክ ሃሌሉያ ዝናብ ዘዝንብ አምላክ ነቲ ዝፈጠሮ ፍጥረቱ ሓላፍነት ዝወስድ አምላክ ዝሽከም አምላክ ዘንብር አምላክ ዝሕሉ አምላክ ባርኮን እግዚአብሔር ብናይ እግዚአብሔር ሓገዝ ይኻብ ዘለኻ ሃሌሉያ ብዘይ ናይ እግዚአብሔር ሓገዝ ማንም ሰብ ኣብዚ ክመጽእ ኣይምኽኣለን ነይሩ ኣብዚ ደው ክንብራ ኣይምኽኣልና ነርና እዚ ዘለናዮ ብርግጽ ናይ እግዚአብሔር ረድኤት እዩ ዝነግር ሃሌሉያ ናይ እግዚአብሔር ጸጋ ይብለና መጽሓፍ ቅዱስ ደው ምባልና ካብ ጸጋኡ ዝተላዕለ እዩ እግዚአብሔር ተመስገን ናይ እግዚአብሔር ሓልዮ ሃሌሉያ ናይ እግዚአብሔር የስ ምድጋፍ ናይ እግዚአብሔር ሃሌሉያ ደገፍ ሓገዝ እዩ ሃሌሉያ ንእግዚአብሔር አመስግንዎ ተመስገን ንኹሉ ነገረይ ጽቡቕ ጌርካዮ ታሎ ጎዲሎኒ ዝብሎ እንታሎ ጎዲሎኒ ዝብሎ እንታሎ ጎዲሎኒ ዝብሎ እንታሎ ጎዲሎኒ ዝብሎ ንኹሉ ነገረይ ሰናይ ጌርካዮ እንታሎ ጎዲሎኒ ዝብሎ እንታሎ ጎዲሎኒ ዝብሎ የብለይን ዝብሎ የብለይን ጎዲሎኒ ዝብሎ ሃሌሉያ
ንሁሉ ነገረይ እስከ ርግጸኛ ዲያ ንሁሉ ዲጽብቅ ገይርዎ እንዳብልኩም እስከ እግዚአብሔር አመስግንዎ እወ ንሁሉ ጽብቅ ገይርካዮ ኢኻ ንስለ መዝሙር ክንዝምሮ ኣይኮነን እግዚአብሔር ዝደሊ ካብ ልብና ይዝደሊ ንእግዚአብሔር አምላክካ ብሁሉ ነፍስኻ ብሙሉ ኃይልኻ ብሙሉ ልብኻ አፍቅሮ ሃሌሉያ አገልግሎ ስገደሉ ይብልና እግዚአብሔር ቃል ስግደት ተኮይኑ ብሙሉ ልቢ እግዚአብሔር ዝደሊ በሐቅ እግዚአብሔር ንሁሉ ነገርና ሰናይ ገይርዎ ካሞት አትሪፍና ያሜን ህይወት ሂብና ሃሌሉያ ህይወት ምስተረፉ ቋዳ ሂብና ህይወትን ዝበዝሕ ህይወትን ቋዳ ሂብና ሃሌሉያ ተመስገን ሃሌሉያ ስለዚህ በዚህ ምክንያት ንሁሉ ሰናይ ገይርካዮ ኢኻን ብሎና አምላክ ተመስገን ንብሎ ሃሌሉያ ካብቲ አምድሪ ናሽቱ ነገራት አይተገበረልና ንብሎ እትስተገበረና አዝዩ ዝበዝሕ ሃሌሉያ አዝዩ ድማ ይዝጽብቕ አዝዩ ዝበለጽ ስለዚህ እግዚአብሔር ንሁሉ ጽቡቕ ዝገበረ አምላክ እዩ ምስጋና ይግብኦ ሃሌሉያ ምስጋና ይግብአካይ ዕብየት ይግብአካይ አብዞታ ዝህልውናኻ ክገዝእ እንደልያልና እግዚአብሔር መንፈስ ካብዞታ ዝኽመልኽ እንደልያልና እግዚአብሔር ኃይል ካብዞታ ዝኽገዝእ እንደልያልና እግዚአብሔር ንነፍስ ወከፍ እግዚአብሔር አቦ ሰብ ከከም ትጽበየካ ንምብጻሕ እግዚአብሔር አቦ አብዞታ እግዚአብሔር አቦ ሃሌሉያ በህልውናኻ ክትገዝእ እንጸልያልና እግዚአብሔር እትበጽሕ አምላኽ ኢኻ እግዚአብሔር አቦ አማዕዶ ኮይኖም እግዚአብሔር ዝጸባበዩኻ እግዚአብሔር አምላኽ ሃሌሉያ ንስኻውን አው እግዚአብሔር ቦታ ዘይድርተካ አምላኽ ምብጻሕ ክትገብር በዚ መዓልቲ ንጸልያልና በኢየሱስ ስም ምብጻሕ ክትገብር እግዚአብሔር ፈውሲ ክትገብር እግዚአብሔር ምንጋፍ ክትገብር እግዚአብሔር ኃይል ክትገብር እግዚአብሔር መምላጥ ክትገብር እግዚአብሔር ረድኤት ክትገብር እግዚአብሔር ንጸልያልና በሽም ኢየሱስ ክርስቶስ ከምኡ ይሁን በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ፈውሲ ንዝደለ እግዚአብሔር ፈውሲ ኮነሉ እንጸልየሉና እግዚአብሔር አቦ ካባኻ እግዚአብሔር ተሐያዊት ኢትካ ታትፍውስ ኢትካ እግዚአብሔር ታተጥዒ ኢትካ እግዚአብሔር ታተዝንን ኢትካ እግዚአብሔር አቦ ክትንክፎም ክድህስሶ ይጸልያለሁ እግዚአብሔር አቦ ሕማምን ድናሰን ዘበለ ሁሉ እግዚአብሔር ክልዓል በሽም ኢየሱስ እንጸልያለና ኩሉ ማእሰርታት ናይ ጸልማት ክበታታ ክጸልያለሁ መቃውሕ ናይ ጸልማት ናይ ያጋንንት ማእሰርት ሁሉ ክፈታታ ንእዝዞለና በሽም ኢየሱስ ልቃቅ ንብለካና በኢየሱስ ክርስቶስ ስም ካብ ኩሉ ዓይነት እግዚአብሔር አቦ ድናሰ ሕማም ኩሉ ዓይነት ማእሰርቲ በሽም ኢየሱስ ምፍታሕ ክውን እንጸልያለና በዚ መዓልቲ እግዚአብሔር አቦ ናይ ሓርነት መዓልቲ ክውን እንጸልያለሁ ናይ ምንጋፍ መዓልቲ ክውን እግዚአብሔር አቦ ሃሌሉያ ተስፋ አምላኽ ናይ መሓዝ መዓልቲ ክውን እግዚአብሔር አቦ ሓድሽ ህይወት ናይ ምቕባል መዓልቲ ክውን ህይወት ክውን ንጸልያልና እግዚአብሔር አቦ ኣብ ርሑቕና ኣብ ቀረባ ንዘሎ ኩሉ እግዚአብሔር አቦ ሃሌሉያ ነታ ኣብ ርሑቕ ዘሎ ነታ ኣብ ቀረባ ዘሎ ኣምጻዮ እብል ኣለኹ ተጻሒፍ ከም ዘሎ ኩሉ ናባኻ ንጽውዕልና እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ባእኻ ምብጻሕ ክውን እንጸልያለሁ ባእኻ ምትንካፍ ክውን እንጸልያለና እግዚአብሔር ነታ ትጸበየካ ነፍሲ ሰናይ ኢኻ ንስኻ ነታ ትጻበየካ ነፍሲ ሰናይ ኢኻ ንስኻ ንነፍስ ወከፍ ሰብ ከም ጻበየካ እግዚአብሔር ከም ፍቃድካ ብክርስቶስ ኢየሱስ ጌርካ ምብጻሕ ክትገብር እንጸልያለሁ ምብጻሕ ግበር በሽም ኢየሱስ አብዞታ እግዚአብሔር አቦ ኃይልኻ ይግነን እግዚአብሔር ኃይልኻ ይዕዘዝ ጸጋኻ ይዕዘዝ መንፈስካ ይዕዘዝ አብዞታ ዝህልውናኻ ይዕዘዝ ህልውናኻ ይግዛእ እግዚአብሔር አቦ ሓጎስ ዝገብር ህልውናኻ ፈውሲ ዝገብር ህልውናኻ ህይወት ዝህብ ህልውናኻ ህይወት ዝኸውን በሽም ኢየሱስ ህይወት ዝህብ ኢየሱስ ክርስቶስ ህይወት ሃሌሉያ እግዚአብሔር ዋላ ነቶም ክዕዘቡኻ ዝመጹ ሰናይ ኢኻ ንስኻ ከምኡ ፈሪሳውን ኢየሱስ ክዕዘቡ ኢሉ ይመጽኡ ኢየሱስ ግና መንገዲ ህይወት እዩ ነጊርዎ ሃሌሉያ እግዚአብሔር ሰናይ እዩ ሃሌሉያ ንስኻ ሰናይ ኢኻ እግዚአብሔር አቦ ሰናይኻ ሰናይነትካ ንእውጃልና ንሕና እግዚአብሔር ጽቡቕ ምዃንካ ሰናይ ምዃንካ ንነግራልና እግዚአብሔር አቦ ሰናይ ምዃንካ ንነግራልና ነወርያለና እግዚአብሔር نوجهلنا እግዚአብሔር ሰናይ እዩ ሃሌሉያ እስከ እግዚአብሔር ሰናይ ይብሉ ሆተ ሰማያት ይስምዑ እግዚአብሔር ሰናይ እዩ ሰባት ይስምዑ እግዚአብሔር ሰናይ እዩ ሃሌሉያ ኩነታት ይስማዕ እግዚአብሔር ሰናይን ፈረቃን ሃሌሉያ እግዚአብሔር ሰናይ እዩ ሃሌሉያ ሰናይኻ እግዚአብሔር ሰናይኻ እግዚአብሔር ሰናይኻ እግዚአብሔር ናብ እግዚአብሔር ናብ ሰናይ ዝኾነ አምላኽ ሃሌሉያ ናኡ ምምጻእ ናኡ ምጥባቅ ይኹን ብሽም ኢየሱስ ናብ ሰናይ ዝኾነ አምላኽ ሃሌሉያ የስ
ماني عايسنا يزقبرني نتبل سب እግዚአብሔር ሰናዩ ናብ አምላኽ ጥበቅ ሃሌሉያ ንእግዚአብሔር ቅረቦ እግዚአብሔር ሰናዩ ናብ እግዚአብሔር ጥምት አይፍረካን እግዚአብሔር ንእግዚአብሔር ተስፋ ግበሮ ሃሌሉያ በእግዚአብሔር ተስፋ ግበር ሃሌሉያ አክትሐፍርን ይኻ እግዚአብሔርን ተስፋ ካዘበለ ሃለው ጽቡቕ ነገር ገጽግቢ እግዚአብሔር ሰናይ አምላኽና ሰናይኻ ሰናይነት ካን እውጃለና ዕቤት ካን እውጃለና ملاخنت كان اوجالنا غويتنت كان اوجالنا مدحن مهان كان اوجالنا بزاي حال يلبون هاليلويا نصابين خيها مدحاني صابين خيها እግዚአብሔር ፈዋሲ صابين خيها متعي صابين خيها نسب ጽቡቕ ትገብረሉ ተስፋ ናይሰብ صابين خيها እግዚአብሔር بين خيها بزاي حجز نايمانم صابين اخول تسفايها بقوع تسفايها نمسكنك لنا هاليلويا እግዚአብሔር አምላኽና ንዕብየ ካለና ሃሌሉያ ተመስገን ነዛ አምላኽ እዚ ከነምልኾ ኢና ኣሕዋተይ የስ ብመዝሙር ነምልኾ ኢና አምላኽና ሃሌሉያ አንደበትና ነፍስ ወከፍና እግዚአብሔር እንዳተዓመና ነምልኾ እግዚአብሔር ስግደት ይዘለ ኻባና ስግደት ይደልዩ አምላኽ ክንሰግደሉ ይደሊ እግዚአብሔር ዝፈጠረካ ንዑ ሰግዲ ሃሌሉያ አሜን አሜን እግዚአብሔር ዝፈጠረኒ ንዑ ሰግዲ ወስከብሩ ስለዚህ ሰግደል ካለሁ በሙሉ ልበይ እግዚአብሔር ሰግደል ካለሁ ተስፋ ገብረ ካለሁ እመነ ካለሁ ጽጋዕ ካለሁ ወከለ ካለሁ ሃሌሉያ ንዓኻ ንበይንኻ ጥራይ ኣብ ቅድመይ ገብረ ካለሁ ሃሌሉያ ሃሌሉያ ዘምራና ኣብ ዝመድረኽ መጽኦም አምላኽ መስገን ሰው ኮይና ሃና አምላኽና ከነምሉ ኮይና አምላኽ መስገን በዚ መንፈስ በዚ ናይ ምስጋና መንፈስ ኮይና نأملاخ نزعب أملاخ نزي مسكانا زقبو هاليلويا نزي أدناق زقبو أملاخ نزي بقبرو سنة يزخونا أملاخ هاليلويا نمسكنينا نبارخينا أملاخ جابيري مسكن نعخاب كرمي كيري انتاي كي كوني انتاي كي كوني يسوع يالو سلامي مليو عريفه هاليلويا نعخاب كرمي سخوم ندابرنا እግዚአብሔር مسكن يسوع كوني هاليلويا من ما ينخونا هاليلويا انتاي كي كوني يسوع يابزر كبر غدنا زلخ يا غدنا سلامي مليو عارفه برالله يسوع هاليلويا عارف اللغز كبلو هاليلويا داويدكم إلى هاليلويا نبيت እግዚአብሔር ንኺድ መስበሉኒ ተሐጎስኩ ኢሉ ሃሌሉያ አቤት አምላኽ ሐጎሳለሁ አቤት አምላኽ ዕረፍትሎ አቤት አምላኽ ሐጎሳለሁ ሃሌሉያ ጠርካ ዝራገፈሉ ሃሌሉያ ሓደ መገዲ ሃሌሉያ ምስ ኢየሱስ ጥራይ ኣሕዋት ሃሌሉያ ንዓኻ ቀረመይ ገይረ انتاي كي كوني انتاي كي كوني يسوع يزلخ يا غدنا سلامي مليو عارفه برالله نعخاب كرميك اسكاب تحت يسوع عندما انتاي كي كوني بلا هاليلويا لما عرفت هاليلويا زفر رح السنابل كله اب تحت يسوع قميتك هاليلويا انتاي كي كوني بلا هاليلويا نسخاب زلخ له هاليلويا سلام الله هاليلويا عرفت له حقوس له هاليلويا مرسد ما الله هاليلويا نعخا كرمي انتاي كي كوني انتاي
هللويا متينا لنا يسوع هللويا متينا لنا هللويا هللويا لما عرتك زعبير كي تتنكب زحلب كي يهلو لما بملئ لبنا نبخ متينا لنا زعبير هوي إلا بالكاندو روبوسا كاردو لوبوسي إلا باندورو لوبوسي دالا لاباغاندو قصار زبالة زفتح حطو زبالة كله زملس هللويا لما أنا تلله هللويا أبكر منا نعاها غيرنا متينا لنا بايه نعاها حيزنا لنا هللويا نعاها أبكر ما يجير بلو هللويا إذا مزمور زكفتح حدا نقر هللويا نعاها أبكر ما يجير انتاي كيكوني هللويا زخبرنا عنه هللويا يسوس قدام يكبره هللويا يسوس قدام يكبره هللويا هللويا لما عرتي هللويا حدا نجر أبي وتكم كهوني هللويا كابي زسل عليه كابي يسوس مهلا وزسل عليه هللويا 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 زسل زمسل زي كأل زمسل هللويا إكزابير كم مهلاو نلعلي هللويا كم الرخاب نلعلي هللويا لوميجن هللويا حدا نجر زكعز هللويا حدا نجر زنقل هللويا حدا نجر زلوت هللويا زأمن هللويا لومي أمينة يلو هللويا إنت أملاخ تنتي هللويا تمال زقبر زنبر هللويا تمال زغير زنبر هللويا تمال نجرات زلوات زنبر هللويا نسينا نعمن هللويا أنا نعيد عمن هللويا نعومن وهللويا هللويا نجراتكم أيغبتكم هللويا نجراتكم أيغبتكم هللويا تركا زرقف يسوس مسخ الله مساي الله هللويا إيه ربنا سكندو روبو شرا لبعاندا لا بس حليب كم هادي خندو معت هللويا حليب كم مملاخي خن هللويا حليب كم موزاي خن هللويا إلا بس سكندو روبو شة هللويا كأكرمي خاوت نتدون ما سات قبل إزمن هللويا كأكرمي خاوت خلو إتجنشل كأكرمي خاوت خلو إتي يسوع هللويا نجارات كله تأتيبل نجارات كله تأتيبل هللويا لون تأتيبل لساعات الله هللويا نزعمنا خم هللويا هللويا كم معبد كم وجب زناوات زلوا زربابش زلوا سيطان لو مكن يسوع هدا كبلي هللويا سنبال كبلي هللويا نزعمنا دم هللويا هللويا نعخاب كرمي كري نعها أكرمي غيرك كجلكلي نعها أكرمي غيرك كسلبي وياي كقصلي بلو هللويا وياي كقصلي هللويا ندحريت عايزمتني بلو هللويا إلا بحكاندورو بوشارا إلا بحكاندورو بوشارا لا بسي عارفة نبراله زي قوار السلام أبتقولنا هاي زركب أبتقولنا هاي زركب أبتقولنا هاي زي قوار السلام أبتقولنا هاي زركب أبتقولنا
ኢየሱስ ያው ያሜን ኢየሱስ ያው ያሜን ሃሌሉያ ነገራትና ኣብ ትሕቲ ኢየሱስ ክንቆምጥ ከለና ኢየሱስ ጎይታ እዩ ከም ዘይነበረ ኮይና ድማ ብድድ ንብል ከም ዘይነበረ ሃሌሉያ ንሒዘ የደዳ ኣይመጻኹን ንብል ሃሌሉያ ሎማዓልትኹም ክኸውን ንዝኣመነኹም ክኸውን ሃሌሉያ ጻድቕ ብእምነት ዝነብር ሃሌሉያ ሎማዓልቲ ምምጻኻ ኮንቶ ኣይኮነን ሃሌሉያ ብእምነት ንኣምላኽ ተራኸቡ ሃሌሉያ እቲ ኣምላኽ ጥንቲ ሃሌሉያ እቲ ትማሊ ዘሳገረ እቲ ትማሊ ካብ ሽግሮም ዘውፅአ እቲ ትማሊ ዘፈራርሖም ዝነበረ ጸጥ ዘበለ ኢየሱስ እሱ ሕጂ ምሳኻ ኣሎ ሕጂ ምሳይ ኣሎ ሃሌሉያ ስሙ ይኽበር ሃሌሉያ ስሙ ይኽበር ሃሌሉያ ስሙ ልዕል ይበል ሃሌሉያ ንሱ ኣብ ሰማያት ኣብ ምድሪ ሃሌሉያ ስሙ ልዕል ይበል ሃሌሉያ ስሙ ይግነን ሃሌሉያ ማርዳናና ማሲ ኢየሱስ ሃሌሉያ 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 አይደለም እግዚአብሔር ሓደ ነገር ከገብር ውሽጠይ ድምስክረለይ ነገር አለ ሃሌሉያ ኃይል ቆጥ ሃሌሉያ ኃይል ሃሌሉያ ኃይል ኢየሱስ ክወጽ ኾለ ድማ ሃሌሉያ እቲ ዘይከኣት ዝመስል ሃሌሉያ ንዑ እንታይ ዝገብር ጸጥ ዘብል ሃሌሉያ እቲ ላሕ ዘበለካ ንዑ እንታይ ዝገብሮ ጦጦ ዘብሎ ናይ እግዚአብሔር ኃይል ሃሌሉያ ናይ እግዚአብሔር ኃይል ሃሌሉያ ናይ እግዚአብሔር ኃይል ሃሌሉያ ነቲ ዘንበዓካ ሃሌሉያ ደጊሙ ከም ዘይትነብዕ ዝገብር ሃሌሉያ ኃይል እግዚአብሔር አባ ተባረኽ ኢየሱስ ጎይታዬ ሃሌሉያ ሃሌሉያ አነ ጸለለሁ እግዚአብሔር አምላክ ስኻት ፈልጥ እግዚአብሔር አምላክ ነፍስ ወከፍና ባኻ ሒዘ ቀርባለሁ ኣብዚ ማእከል እዚ ዘሎ እግዚአብሔር አምላክ ሕቶ ዝኾነ ኮሽን ማርክ ዝኾነ ለማዓልቲ እግዚአብሔር አምላክ ናብ መልሲ ይኹን ሃሌሉያ መልሶም ዝራኸቡሉ ሃሌሉያ መልሲ ዝረኽቡሉ ሃሌሉያ ትዛኣምና ኣምላኸይ ኢሎም ሃሌሉያ እቲ ኣምላኸይ ሃሌሉያ ረዲእኒ ሃሌሉያ ደጊፍኒ እምበር ሃሌሉያ እቲ ኩሉ ዝኽእል ክብሉ እግዚአብሔር አምላክ ሎሚ እግዚአብሔር አምላክ እጽልለሁ እግዚአብሔር አምላክ ሆይ ዘሐለለት እግዚአብሔር አምላክ ሆይ ሰጨነቀት እግዚአብሔር አምላክ ሆይ ዘጨነቀ እግዚአብሔር አምላክ ሆይ ማዓስኮኒ መፍትሕ ዝርከበት ትበደላ ነፍሲ ለማዓልቲ ይኹን በኢየሱስ ሃሌሉያ ክብርና በካለና እግዚአብሔር ሃሌሉያ ሓደ ቃል ከንብቤ ናብ መዝሙርና ክንከይድና እግዚአብሔር ይመስገን ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 8 ከንብቤ ወእግዚአብሔር ጎይታና ኣታን ግርማ ኣብ ሰማያት ዝተኸልካዮ ስምካ ኾን ኣብ ኩላ ምድሪ ክንደይ ግሩም እዩ ምንቲ ተቃወምተይሲ ነቲ ጸላእትን ፈዳይን ሕነን ስቕ ከተብሎ ካብ ኣፍ ቆልዑውን ዘጥቦ ኃይሊ ኣዳሎኻ አሜን ሃሌሉያ ከዳልዩ ለማዓልቲ ሃሌሉያ ከዳልዩ ሃሌሉያ ለማዓልቲ ከዳልዩ ሃሌሉያ እግዚአብሔር ከዳልዩ ሃሌሉያ አባ ንባርከካ ኣለና እንኳዕና ኢየሱስ ኮና ኣሕዋት እንኳዕና ኢየሱስ ኮንኩም ሃሌሉያ እንኳዕና ኢየሱስ ኮና ሃሌሉያ እታን ኢየሱስ ዝበለጥናላ መዓልቲ ብርኽቲ ትኹን ኣሕዋት ብርኽቲ ትኹን ሃሌሉያ እስኪ ባርኽዎ ሃሌሉያ እቲ ካብ ጸልማት ሃሌሉያ እቲ ካብ ጸልማት ናብ ብርሃን ዘምጻና ኢየሱስ እታ መዓልቲ እቲኣ ትባረኽ ሃሌሉያ ትባረኽ እንዳበልና ክንዝምር ኢና እግዚአብሔር ይባረኽ
أملخك أملخك بارك لودسك ناهي وتي قويتا ناهي وتي قويتا ناهي وتي مرحي ناهي وتي مرحي ناهي وتي نبوس قويتا يسوس قويتا يسوس أملخك أملخك بارخك بارخك لودسك لودسك ناهي وتي قويتا بالوسك هاللويا ناهي وتي قويتا هاللويا ناهي وتي مرحي ناهي وتي نبوس قويتا يسوس قويتا يسوس أملخك أملخك بارخك بارخك ودسك ودسك اتانعها اتانعها زبلت كلها مرعزي بارخ اللهم تخن بالكون تخن برختي تخن برختي اتانعها اتانعها زبلت كلها مرعزي بارخ اللهم انت بالكون تخن برختي تخن برختي أملاغي أملاغي كتبها سلاسي حفرك سمك أملاغي أملاغي كتبها سلاسي حفرك سمك اتانعها سكبل وهللويا اتانعها زبلت كلها معتي بارخ اللهم انت بالكون تخن برختي تخن برختي انت يسوس زبلتنا لا معتسكي اتانعها زبلت كلها معتي بارخ اللهم انت بالكون تخن برختي تخن برختي أملاغي أملاغي كتبها سلاسي حفرك سمك أملاغي أملاغي كتبها سلاسي حفرك سمك ناهي وتي قويتا ناهي وتي قويتا ناهي وتي مرحي ناهي وتي مرحي ناهي وتي نقوس ناهي وتي نقوس قويتا يسوس قويتا يسوس كملخك كملخك بارخك بارخك ودسك ودسك لعل لعل
ኣብ ሰማይ
ከምኡ ዝበለ የለን ሃሌሉያ ኣብ ሰማያት ኣብ ምድሪ ከም ኢየሱስ ዝበለ የለን እስኪ ክብሪ ሃቦ ሃሌሉያ የለን እዩ ከማኻትሉ ሳይ ሃሌሉያ ኢየሱስ ጌታ አሜን ኢየሱስ ጌታ እግዚአብሔር ምሳና እዩ መን ይኸዝቃወመና እግዚአብሔር ምሳና ካብ ኮነ መን ይዝቃወመና ማንም ዝቃወመና ነገር የለን አሜን ሃሌሉያ ሎም ማዓልት ጎልያድ ክወድቕ እዩ ትዘፈራርሐካ ሃሌሉያ بسم يسوع كنا ሎም ማዓልት እንታኾኒ ራዕ ክብል ሃሌሉያ ራዕ ክብል ሃሌሉያ ሃሌሉያ በዛ ኣብዚ ቦታ ዘሎ ክብሪ ሃሌሉያ በዛ ኣብዚ ቦታ ዘሎ ስም ኢየሱስ ዝጽውዕ ዘሎ ነገር ሃሌሉያ እርዲያሪኮም ከፈርስ እዩ ሃሌሉያ ዘጨናነቀካ ሃሌሉያ ጎልያድ ኮም ይዝገብሮም ነይር ሃሌሉያ ንጎተሲኡ የቁብዓብዓሎ ምሸትካ መደቀሲ የቁብዓብዓሎ ሃሌሉያ ሓደ ቁብእ ግን ተሲኡ አሜን ሓደ ቁብእ ግን ተሲኡ ሃሌሉያ ዳዊት ዝበሃል ሃሌሉያ باسم እግዚአብሔር ዝተአማመን ሎሚ باسم እግዚአብሔር ዝተአማመኑ ዲኹም باسم ኢየሱስ ዝተአማመኑ ዲኹም ነገራትኩም ክንህል ከም ዝኽእል ዝተአማመኑ ዲኹም ሃሌሉያ ካለ አይገበረን ሃሌሉያ ምንም ነገር አይገበረን ሃሌሉያ ምንም ተመክሮ አይነበረን ሃሌሉያ ኢየሱስ ጎይታዬ አንተ ግዝራው ፍልስጤማዊ ኢል ሃሌሉያ ሎሚ ግን باسم እግዚአብሔር እመጸካለሁ እስከሙ በሉ ሃሌሉያ ሎም እስከሙ በሉ ሃሌሉያ ዘሸግሮኩም ሃሌሉያ ዘጨነቆኩም ሃሌሉያ باسم እግዚአብሔር መጸካለሁ በሉ باسم እግዚአብሔር መጸካለሁ በሉ ሃሌሉያ ሃሌሉያ لما عتقاب قومكم كابوتكم كل عالي هاللويا يسوع قيتاي أب سفر صلاة مرباش خووني أب سفر صلاة مرباش خووني أوياتك خووني هاللويا أوياتك خووني هاللويا لقصه خووني هاللويا نبعتك خووني هاللويا نساق النبوز عمد نبعك له لما عتقن هاللويا بقل تاخد عطريها بقل تاخد عطريها بقل تاخد عطريها بقل تاخد عطريها الربا قد سكوبوندا እግዚአብሔር ካመላው ሰላለ አሜን ኢየሱስ ጎይታይ ነገራት ያሐዲገ ዝኸደሉ ኩነታትና ሰጊርና ንኸደሉ ንጸላእትና እንታይ ንገብረሉ ጥሒስና ንኸደሉ ንቀጽርታት ካሰጊርና ንኸደሉ መንፈስ እግዚአብሔር አውሽተና ኮይኑ ዘዘምረና ዘቀጽለና ኢየሱስ ጎይታይ አሜን ሃሌሉያ ምዚ አይዛ ዓመት እዚ ቃል ደሎ እንታይ ይዝብል ደሎ እናወሰካ መኻድ አሜን نبزح عمت نتحتي كسحبك كتصنح لو ممكن هاليلويا أفليبي سلسة زلوا نعيد ما بوك زابير كتبع عن قنو زابير مسكن نتايلو هاليلويا تبدهري زلوا النار صعه هاليلويا تبدهري خا زلوا النار صعه تزغوتات تكا زلوا النار صعه تزدخ مكا زلوا النار صعه نقدميت هاليلويا موياي هاليلويا نبت عصب عوت هاليلويا نبت እግዚአብሔር ዘዳለ ወልካ ደስኒ ሃሌሉያ ናብትና እግዚአብሔር ድኳን ምረኻብ ሎሚ ሃሌሉያ ንሂርና ክትጎይና ንሂረኹ ጎይ ንሂርኩም ድማ ክትጎይ ኮሚሉ ነቲ ድሕረይ ዘሎ እናረሳኹ ነቲ ኣብ ቅርመይ ዘሎ ዓወት ንዑንታይ ገብረለኹ ኢሉ ይመጣጠረሎ ሃሌሉያ ብእምነት ዝመጣጠር ለማዓልቲ ብእምነት ዝመጣጠር ሃሌሉያ ናብቲ ሕንጹጽ ዕላማ ኣቢሉ ዝጎይ ሰብ ለማዓልቲ ሃሌሉያ ንነገራት ክንጥሕሰይና بينك أيكون كان بيني أيكون كن هالليا الله مسانا هالليا الله مسانا أتا يعقوب هالليا تزود كونك تزبط أرك أملاخ هالليا مساخايو أي تفرح زبالة أملاخ مساخي هالليا الله مسايلنا كنزمرينا سي هالليا بإمنة هالليا يسوع قويتاي إذا مزمور بزمرة زلخو ناي تأمرات مزمرة تأمرات كتكون لكم دمانع تأمرات كتكون لكم أبتفوتكم زي اللي نجر أبتنوت زلوا نجر هاليلويا الله مسح كتب الكل خاجن هاليلويا نجر أتلعيلهم خدو عيا فرا روحو خاني هاليلويا تحس كاتخيل هاليلويا ارمي عصرت حدا عصرت عمت زميرة يالله أب difficult situation كله زابير مسكن أمي أفتح سيد أنك فرا راح نزدله اللجيزة جن كزابير مسايله أي فرحني هاليلويا نهلوهم بس إيه هاليلويا أب عسران سلسن رجيز هاليلويا جن هذا ما خقصلي هاليلويا يسوع أمني هاليلويا يسوع أمني هاليلويا كم هو خنالكم هاليلويا
مذكر زمزمر زي يقبرلكم هاليلويا فلي لوطي يمصالكم هاليلويا ነገራትኩም ጥሒስኩም ልትخدሉ ዘመን ይኹነልኩም ሃሌሉያ ተባረክ አባ እንዳሸብሸብ Come and die,
ኢየሱስ ክርስቶስ ስም ጽልለሁ አለ ዝኸበቦም ዘበለ ኩሉ እግዚአብሔር አምላክ ንፋስ ከም ዝብተን ነገራቶም ኩሉ ይበተን ይበተን በኢየሱስ ይበተን በኢየሱስ ይበተን በኢየሱስ እቲ ሁሉ ዝግእል ሃሌሉያ እቲ ሁሉ ዝገብር ሃሌሉያ ሕጂ ምስኦም ይኹን ሕጂ ምስኦም ይኹን ሕጂ ምስኦም ይኹን ብርታዕ ይኹን በኢየሱስ ልምላሜ ይኹን በኢየሱስ ትብዓት ይኹን በኢየሱስ ሓጎስ ይኹን በኢየሱስ ሰላም ይኹን በኢየሱስ ሃሌሉያ
هاليلويا يسوع كريستوس قويتايو كم يحديركم كل سلام مزمران قويتا يباركم ثانك يو تعالي دس بالاملخو دس بالني مزمور غزي እግዚአብሔር ብርኽ ይብልኩም እግዚአብሔር ጸጋው ይብዛሐልኩም እግዚአብሔር ይባርኩም እስከብሎ እግዚአብሔር ቅባቱ ይብዛሐልኩም እግዚአብሔር መንፈሱ ይብዛሐልኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም እግዚአብሔር ብርሃኑ ይሃብኩም እግዚአብሔር ኃይልኩም ይሐድሶ ኢየሱስ ክርስቶስም ነው ያምልኩም መንፈስ መመሊሱ ይጓነፍኩም ብለይት በቀትሪ የዘምርኩም ሃሌሉያ አሜን እግዚአብሔር ብርኽ ይብልኩም ተባ تنادما بلسيو أملاخ مسكن كم يحديركم وعب سلام بدحنا بيت እግዚአብሔር መጻኹም ለተምሳኹም ዘሎም ቋዳ ሐል መጻኻ ብሎ بتعب نافق كقنين ቋዳ ሐል መጻኽ ካብ ልብኹም ማለት ሀገር ሰላም ዲዩ ኩሉ ሰላም ዓዲ ሰላም ኬንያ ሰላም ዲዩ أملاخ مسكن 2023 ሰላም እግዚአብሔር ይመስገን አምላክ ሰናዩ አሜን እግዚአብሔር ሰናዩ ላህ መስገን ከምዚ حبيرنا نملخون أملاخ زعدس لذهبنا نجزاير أزينا نمسكنه أملاخ مسكن آمين جزاير مسكن لذي جزاير يباركم لو ما عثنا مجمرة تجزيز مسحهم أجايش دحر لهم كن لا عليكم نملكت إيدكم كتري إنه ما مجمرة جاشة لو من مجمرة تجزيز مسح ويتهاي باركي كري كله ويتهاي باركي كله جاشة كله جاشة زمسح حراين دحر دياله كابزل خير ما حاف كتب لي أخي سمكن كابي بوتا كم زمت أخن كتلالينا يا أخي سيون كاب كامبالا يوغاندا ويتاي باركي ويلكم سيون قاعد عن مساخي قاعد عن مساخي قاعد عن مساخي سيون حراي كابتن عايشيس Yes. Yeah. بعد هذا مساحة دسوا لنا ما خلنا من ركابك. أملاخ مسجن. لازم قاعد عن مساحة. أملاخ مسجن. ابن عزر مسرت فوسي بتكرسيان تبعنا نفلت أملاخ مسجن في اللاينسيون. باتي بروشر كوبخم توم عشرس ملالي مدباتنا أملاخ مسكن بو كتر تلفون خاص حيف كده في الناخي المسمن قاعد شاهون خمسة لهون تبيلكنا تبغي مالتي أملاخ مسكن زايبير مسكن مريح تقصنا انتهي دبل ديك خان تقدم زعانو وخنرك يوم لمسرت بزحات ولو دخل أنت هتجبريها آمين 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 اسكهم زولو أنا بقوله بزعار سيأكون كون زنبر بزعزمت تولدون نبره لزمت ولو رئيز نبر أنا نكالي إز نبر أنا نريس خام من برا قليل لندي يسوس نروس زي نبره آمين آمين لذا أملاك مسكن نزخن قبر منتي بس عم زخن داوس خنا كيدينا داوس خنا كبيتنا داوس خنا أبدكنا داوس خنا بتمرتي بفلتتك على أملاك بسراح بديسبلين بمنفصل وبحريات بقول زرزر بزحي مالتي داوس خنا ندحر كيدنا أم حزبنا أم مدرنا سروان قبر سباتكن كونينا آمين آمين بتشرح ترى يكوني نجركم مالتي بسراح يزخون مالتي آمين آمين زابير مسكن قوي تبرخ يبلكم كال متم بحثا حنتلاتني تانا يولدي زحلف عمت قبل زنبرنا تا تسحونا زمهرنا زنبرا مالتي كنقص لاينا سلازي زمزلو قدام ساعات سلستن فرقان كنراخبينا مالتي اقدم ابينا كنراخب انتي قلطفنا كنسدكم مالتي دحر كاني ابتي ناي ديسكاشن ناي مزراب غزيخا سب سلازفوتو نعو كل جزء من تخنويا قديمنا يازلنا سلازي بليز كم زخون لصنا احنا ندحر زمص ولودن تمتخينا بزعدقنا قد خبلنا له حج مالتي امين امين ملاخ مسكن سلازي كابزتنا املاخ نغلغلو زلنا بزبلص
بزحشة فلتت بزحشة رديت نأملاخ كنوبرو نحركهم دكنا ملاخ مزجن أبدكنا هنسالح سلزر لينا قداميهم حزويهم تا سكيجول أيترسعوا next week ماتي كله موفاي هسان علنا موفاي هسان تاسم ميلاهير اوكي اشجراتني بس حوي من ازمر تواصع علىها مالتي ميلاهر عوت ديز ولا اوكي عريتها سلازي راخوا صنع وين املاح مسجن نوفينا زهصان اوكي اون دعوت ويلكم هاليلويا كبرنا أملاح يخون يا بيركا بولد يبارخنا الله حدا حسان حيزا مسيا أباري خاب دحري أيرا أخو ما أنت في أنيرا أبصرح أنيرا مالتي يبي لذي ملاهير حيزهم كأمس يومنا اللوج يا بيري بارخ أنا يجزي بيرك على كزارب كله سكي حبيرنا نتقال مخنم بوين أملاح مسكن دحريو مصحاب قدس كنغرنا خلو حصان ايطمقني امين حصان ايطمقني احنا ክርስቲያናትና احنا امنتينا ريليجن ሃይማኖት ስርዓት ሃይኮንና ንختل حصان እንታይ ዝኸውን ማለት እዩ ናብ ጎይታ ካትውፊ አሜን ናብ ኢድ አምላኽ እንታይ ትገብሮ ተማዕቅቦ እግዚአብሔር ብቁመት ብጥበብ ብጸጋን ዳዕበዮ ኸይድሞ ንአምላኽ መታን ክፈልጦ ምስ ፈለጠ ሽዑ በዓል ይወሲኑ እንታይ ዝገብር ማለት እዩ ጥምቀት ድሕሪ እምነት ዝስዕብ ነገር ማለት እግዚአብሔር ይመስገን ስለዚህ እነሆ ውሉድ ውህበት እግዚአብሔር እዮም ፍረኸርስኻ ዓስቢዩ ከምቲ ኣብ ኢድ ጅግና ዘሎ ፍላጻ ውሉድ ንእስነት ኮምዮም ጉልድብኡ ብኦም ዝመልአ ሰብኣይ ብፁዩ ኣብ ደገ ምስ ጸላእቲ እንተ ተዛረቡ ኣይሓፍሩን እዮም እግዚአብሔር ዝፈርህ ብመንገዱ ዝመላለስ ዘበለ ሰብ ብፁዩ ኣሜን ዕዮ ኣዳውካ ክትበልዕ ኢኻ እሞ ብፁይ ኢኻ ደሓኑን ክትረክብ ኢኻ ኣሜን ኣቱም ንእግዚአብሔር ትፈርሁ ቤተሰብ ብመንገድኻ እትመላለሱ እዚ ይብላሉ ናይ እግዚአብሔር ቃል ዕዮ ኣዳውካ ክትበልዕ ኢኻ እሞ ብፁይ ኢኻ ደሓኑን ክትረክብ ኢኻ ሰበይትኻ ኣብ ውሽጢ ቤትካ ከንፈራይት ወይኒ ክትከውን እያ ኣሜን እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይዕብዮም ኣሎ የብዝሖም ኣሎ ውሉድካ ኣብ ዙርያ ማዕድኻ ከም ተኽሊ ኣውሊዕ ክኾኒኦም እነሆ ንእግዚአብሔር ዝፈርህ ሰብ ከምዚሉ ክባረኽ እዩ እግዚአብሔር ካብ ጽዮን ክባረኸካ ኩለን መዓልታት ህይወትካ ድማ ሰናይ ኢየሩሳሌም ክትርኢኻ ደቅደቅኻ እውን ክትርኢኻ ሰላም ኣብ ልዕሊ እስራኤል ይኹን ኣሜን ኢየሱስ ተደይ መጺኻ ደቅደቅኹም ክትርኢኹም ማለት እዩ ኣሜን ማራናታ ዶ ይምጻ ኢየሱስ ተደይኮኑ እግዚአብሔር መስገን ናይ እግዚአብሔር በረኸት ኣው ታይ ኮይኑሎ ተኣዚዙሎ ኣምላኽ መስገን ስለዚህ ተቃልታ ይልናሎ ውሉድ ውህበት እግዚአብሔር እዮም እዚ ህፃን እዚኣ ንዓኹም እንታይ ውህበት እያ ኣምላኽ መስገን ኤቢ ንዓኹም ውህበት እዩ ሜላሄር ንዓኹም ውህበት እዮም ማለት እዩ ኣምላኽ መስገን ስለዚህ ከመይ ጌርኩም ብጥንቃቐ ከምታ ኣምላኽ ዘልዮ ጌርኩም ክትዕብዮ መታን ክትክእሉ እግዚአብሔር ጥበብ ክበኩም ክንጽልይና እንደገና ዝሓፃን እዚኣ ኣምላኽ መስገን እግዚአብሔር ብቁመት ብጸጋ ብጥበብ ኩሉ ዘልያ ዘበለ ኩሉ ክረድኣ ክባርኻ ክንጽልይና እግዚአብሔር ይመስገን ናብዚ ፓስተር ጆርጅ ክዕድሞ እዩ ኣምላኽ መስገን ምስ ፓስተር ኮይና ሓቢርና ክንባርኾም ኢና እግዚአብሔር ይባርኽ ፓስተራችን ናብዚ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ አሜን ንባርኾም ኢና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ نصلي እግዚአብሔር አቦ እዚና ንመስግነካ ኣለና ብኩሉ እናባረኽካ ስለትባረኸና ብጸጋኻ እናባረኽካ ስለዝባረኽካና ነቲ ንዓና ንጥቕሚ ኢልካ ዝሃብካና መጀመርያ ናይ ህይወት ፈልፋሊ ምንጪ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስን ሓይልን ጸጋን ኣብ መላእ ህዝብኻን ኣብ ደቅኻን ስለዘንበርካዮ ኣዚና ንመስግነካ ኣለና ጅድማ እግዚአብሔር ጎይታ ሰራዊት እዞም ደቅና ውላድ ወሊዶም ኣምጽኦም ኣለው እቲ ውላዶም ከዓ የማነይ ትቕልጽምካ እንዳባረኸት ክትባርኾ ኣብ መንጎ ዘመንን ዓመታትን ጎይታ ሆይ ብጸጋን ብቁመትን ንዓበየት ክትዓቢ ኣብ ቅድሚኻ እግዚአብሔር ኣምላኽ ንዓኻ እተኸብር ክትከውን
ንወለዳን ናባረኽካ ትባርኾም ብዘድልያ ደበለ ኩሉ ጥንቃቄታት እናገበሩላ ክትዓቢ መንታን ክከኣልሲ ኢድካ ከተንብረሎም ንጽልን ልምን ኣለና እናባረኽካ ባርኮም መንገዶም ኩሉ ኣቃናናዓዮ ነገሮም ኩሉ ከም ድቐንዖምን ከም ድሰልጠምን ክትገብረሎም ልምነካ ኣለና ኣብ ቅድሚኦም ደጸግሞም ነገር ኣይሃሉ ዘመኖም ኩሉ ንዓኻ እንዳባርኹ ይባርኹ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን እሺ እግዚአብሔር ይባርኩም ቴንክ ዩ እግዚአብሔር ረድኤትኩም አሜን ከርት ኸሊኹም እግዚአብሔር ይባርክ ቲንክና ሃሌሉያ እግዚአብሔር ይብዛሕና አሜን አነ ቆልዑ ከሎ ኩሉ ግዜ መንፈሳውያን ቆልዑ ይራአዩኒ ማለት ይቀን ቃል እግዚአብሔር ክዛረብ ከሎሲ በረከት ካብ ላዕሊ ኢሉ በረከት ካብ ማህፀን ካብ ኩሉ በረከት ዝመጽእ ማለት ካብ ላዕሊ በረከት ይመጽእ ማለት መንፈሳዊ በረከት አሜን ካብ ማህፀን በረከት ይመጽእ ካብ ወጥባት በረከት ይመጽእ ተዕቢ ትወልድ ማለት እግዚአብሔር ይባርክ ኮም እግዚአብሔር በዚ ዓመዚ እናወሰኸና ኸይድ ቀናአተዩ አሜን አፈቆተዩ ስቃይ ንበል ንዛረብ አሜን እግዚአብሔር ካይ በጽሕ ኣብ ቃል እግዚአብሔር ቀጣን ከይድና ሓወይተስ ናብዚ ክዕድመ መስኦን ኮይና كما يكنيهم رب سلام دحنا بيت እግዚአብሔር መጻኹም እግዚአብሔር አምላኽና ሰናዩ ምሕረቱ ብዙሕ ፍቅሩ ብዙሕ ዝኾነ አምላኽ ኢና ንምልኽ እሱ ሰናይ ስለ ዝኾነ ኢና ኣብዚ ብህይወት ዘለና አምላኽ መስከን ሓደ ጠቕሲ ከነንብብ ኢና እሞ ናብ ቃል አምላኽ ክንከይድ ኣብ ካልኣይ ዜና መዋዕል ካልኣይ ዜና መዋዕል ምዕራፍ 34 ካብ ጥቕሲ 1 ክሳብ ጥቕሲ 13 ከነንብቦ ኢና ካልኣይ ዜና መዋዕል ምዕራፍ 23 ካብ ጥቕሲ 1 ክሳብ ጥቕሲ 13 ብሙሉእ እቲ ምዕራፍ ክዛረበሉ ግን ነቲ ሓሳብና ሕዝ ዘብለና ጥቕሲ ከንብብ ዮስያስ ክነግስ ከሎ ወዲ 8 ዓመት ነበረ ኣብ ኢየሩሳሌም ከ 31 ዓመት ገዝአ ንሱ ኸ ኣብ ቅድሚ እግዚአብሔር ቁኑዕ ገበረ ብመንገድታት ኣቦ ዳዊት ድማ ኸደ ንየማን ኮነ ንጸጋም ኣይግለሰን ኣብ ሳምነይቲ ዓመት ምንጋሱ ገና ቆልዓ ከሎ ንኣምላኽ ኣቦ ዳዊት ክደልዮ ጀመረ ኣብታ መበል 12 ዓመት ከዓ ንይሁዳን ንየሩሳሌምን ካብቲ በረኽትን ኣስታርቴታትን ካብቲ ጽሩብ ምስልታትን ናይ ፋሲ ምስልታትን ከጽርየን ጀመረ ነቲ መሰዊኢታት ባል ድማ ኣብ ቅድሚኡ ኣፍረሶ ነቲ ኣብ ልዕሉ ቆይሙ ዝነበረ ምስልታት ፀሓይ ቆረጾ ንኣስታርቴታትን ነቲ ተጸርበ ዝፈሰሰ ምስልታትን ድማ ሰባበሮ ኣድቅቕ ኣቢሉ ከዓ ኣብ መቓብርቶም ዝስውእሎም በተኖ ንዓጽምቲ ካህናትካ ኣብቲ መሰዊኢታቶም ኣንዶዶ እሞ ንይሁዳን ንየሩሳሌም ኣጽረየን ኣብ ከተማታትን ምናሴን ኤፍሬምን ስምዖንን ድማ ክሳዕ ነፍታሌም ኣብ ዙርያኦም ንዘለዋ ኣባይቲ ከምኡ ገበረ ኣብ ዘላ ሃገር እስራኤል መሰዊኢታት ኣፍረሰ ንኣስታቴርን እንተጸርበ ምስልታትን ከዓ ሓመድ ክሳዕ ዝኸውን ኣድቀቆ ንኹሉ ምስልታት ፀሓይ እውን ቆረጾ ናብ ኢየሩሳሌም ድማ ተመለሰ ኣብ መበል 18 ዓመት ምንጋሱ ከዓ ነታ ሃገር ነታ ቤትን ምስ ኣጽረየ ንሻፋን ወዲ ኣጽልያን ንማዕስያ ሹም እታ ከተማን ንዮኣስ ወዲ ዮኣሃዝ ነቲ ጸሓፊ ዛንታታትን ነታ ቤት እግዚአብሔር ኣምላኹን ክጽግንዋ ለኣኹም ንሳቶም ከዓ ናብ ሊቃውንቲ ካህናት ሕልቅያ ኣተው እሞ ነቲ እቶም ለዋውያን ሓለውቲ ደገ ካብ ኢድ ምናሴን ኤፍሬምን ካብቶም ኩሎም ትርፍያ እስራኤልን ካብ ዘለዉ ይሁዳን ቢንያምን ኣብ ኢየሩሳሌም ዝተቐመጡ ኣኪብዎም ዝነበሩ እሞ ናብ ቤት ኣምላኽ ዝኣተው ኣቕራሽ ኣወፈይዎ ንሳቶም ድማ ኣብ ኢድቶም ኣብ ልዕሊን ዓየቲ ቤት እግዚአብሔር ዝተሾሙ ወፈይዎ እዚኣቶም ከዓ ነቶም ኣብ ቤት እግዚአብሔር ክጽግንዋ ንኽዕርይዋ ዝዓዮ ዓየቲ ሃብዎም
ነተን ነገስታት ይሁዳ ዘፍረስወን ዓበይቲ ኣግማል ክገብሩለን ውቁር እምንን ንመገጣጠሚ ዝኸውን ኣዕፃውን ክዕድጉለን ንጸረብትን ንሃነጽትን ሃብዎም እቶም ሰባት ከዓ ነቲ ዕዮ ብእምነት ገበርዎ ኣብ ልዕልዮም ንምሕላው እተመዘዙ ለዋውያን ድማ ካብ ደቂ መራሪ ይሓትን ኣብድያን ካብ ደቂ ቀሃታውያን ከዓ ዘካርያስ መሽሎማን ነበሩ ምሳታቶም ከኣቶም ብመሳርያ ሙዚክ ፈላጣት ዝኾኑ ለዋውያን ነበሩ ኣብ ልዕልቶም ጾሩ ዋናታት ነበሩ ነቶም ንኩሎም ዓይኒ ዕዮ ኣገልግሎት ዝዓዩ ከዓ ሓለውቲ ነበሩ ጸሓፍትን ሓለቃታትን ሓለውትን ደጌታት ድማ ለዋውያን ነበሩ ክንጽሊና እግዚአብሔር አምላክና ነመስግነካ ኣለና ስኻ ጻድቕ ኢኻ ቅዱስ ኢኻ ብምሕረት ሃብታም ኢኻ ስኻ ከማኻ ዝበለ ብምሕረት ሃብታም የለን እሞ እግዚአብሔር ስለ ምሕረትካ ስለ ረድኤትካ ስለ ጸጋኻ ስለ ፍቕርኻ ነመስግነካ ኣለና እግዚአብሔር ኣብዚ መጺና ዘለና ቃልካ ክንሰምዕ ከምቲ ንሊድያ እግዚአብሔር ኣቦ ልባ ዝኸፈትካላ ጳውሎስ ዛረብ ከሎ እግዚአብሔር ልባ ከፊትካ ዘረዳእካ እያ እግዚአብሔር ኣቦ በዚ መዓልቲ ዝልብና ክኽፈት ክትረድኣና ንጸልለና ቃልካ ስኻ ተዘይገሊጽካልና ስኻ ተዘይብሪህካልና እግዚአብሔር ኣቦ ንቃልካ ክንርዶ ኣይንክእልኒና ናትካ ሓሳብ እዩ ናትካ ሚስጥር እዩ እሞ እግዚአብሔር ኣቦ ቃልካ ክትገልጸልና ንጸልለና እግዚአብሔር ቃልካ ሰሚዕናውን ምስ ሰማዕናዮ ንኽንእዘዝ እግዚአብሔር ኣቦ ንኽንነብር ጸጋኻን ሓይልኻን ከተብዝሓልና ንጸልለና ኩሉ ናይ ጸልማት ኣሰራርሓ ናይ ኣጋንንታዊ ሓይሊ ቃልካ እግዚአብሔር ኣቦ ሰሚዕና እግዚአብሔር ከይነስተብህሎ ሰሚዕናውን እግዚአብሔር ኣቦ ከይንርድኦ ፍላጻት ድርብ ዘበለ ብክርስቶስ ኢየሱስ ይበተን ተሪፍ ዘሎ ሰዓትና ስኻ እግዚአብሔር ኣቦ ተቆጻጸሮ ብክርስቶስ ኢየሱስ ስም አሜን ሶሪ ሖቴ ለሞንጎ ይተሐዝልዮም አምላክ መስከን ናይ ሎማዓንቲ ናይ አርስትና ትምህርቲ ነዚ ትምህርቲ እዚ ካብ ንጉስ ዮስያስ ንመሃር ዝብል አርስቲ ሂቤ ዘለኹ ቅድሚ ናብ ዮስያስ ምምፃና ግን ንምንታይ ኣምቶም ህዝብና ከምዚ ኣምልኻትዮም ንሽተይ ድሕረ ባይቱ ምልስ ኢልና ክንሪኦ ኢና ኣብ ቀዳማይ ነገሥት ምዕራፍ 11 ከምቲ ኩላትና ንፈልጦ ንጉስ ሰሎሞን ምስ ነገሰ እግዚአብሔር ኣምላኽ እንታይ ኢሉ ትእዛዝ ሂብዎም ነይሩ ንጉስ ክነግስ ከሎ ከባቢ 5 ነጥብታት ክገብሮ ዘይብሉ እንታይ ገይሩ ነይሩ ተዛሪቡ ነይሩ ኣንስቲ ከብዚ ይሕብሉን ኣፍራስ ከብዚ ይሕብሉን ወርቂ ከብዚ ይሕብሉን ኢሉ ወዲ ዓዲ ክኸውን ኣለዎ ነቲ ብሉይ ኪዳን ሕጊ መጽሓፍ ካቱ ንጉስታ ክገብሮ ኣለዎ ከምብቦ ኣለዎ ምስኡ ተሓዝ ኣለዎ ኢሉ ኣብ ዘዳግም ምዕራፍ 17 ካብ ጥቕሲ 14 ጀሚሩ እግዚአብሔር ኣምላኽ ተዛሪብዎም ነይሩ ንእስራኤላውያን ሰሎሞን ከይና ክንሪኦ ከለና እግዚአብሔር ኣምላኽ ብዙሕ ነገር ዝገበረሉ ሰብ እዩ ነይሩ ሆቴ እግዚአብሔር ይባልሃና እግዚአብሔር በመጠን ዘደየበካ ንኣምላኽ ክትርስዖ ከለኻ ዕንወት እዩ በመጠን ዘደየበና ኢና ንኣምላኽ እንታይ ክንገብሮ ዘለና መመሊስና ክንፈልጦ ዘለና መመሊስና ክንፈርሆ ዘለና ሰሎሞን ግን ከምኡ ይኮነን ገይሩ እግዚአብሔር ኣምላኽ በመጠን ናብ ክብሪ ዘውፅኦ ንእግዚአብሔር ኣምላኽ ኣቦታቱ እንታይ ክገብር ከሎ ኢና ንሪኦ ክሓድጎ ከሎ ኢና ንሪኦ ኣክቹዋሊ ከባቢ 1000 ኣንስቲ ነይሮን ኣብለን ኣነ ሓደ ግዜ ብዛዕባ ሰብኣይ ዝሓስብ ከሎ መቸም ሓንቲ እንዲኹም ኩላትና ሓንቲ እንዴ ዘለዋ ከመይ ገይሩ ዘመሓድረን ዋላ ትምሕደራ ስናኡዲ ሽፍት ክሳዕ ዝገርመኒ ማለት እዩ ብዛዕባ ሓስብ ከሎ ከባቢ 1000 ኣንስቲ ነይሮን ዝገርመኩም ተንዘእተወን ኣንስቲ እስራኤላውያን ተስኮናኻ ጽቡቕ ነይሩ ካብቲ ኣብቲ ከባቢኦም ዝነበራ ደቂ ኣንስትዮ እንታይ ገይሩ የእትዩ እግዚአብሔር ኣምላኽ ከይተእትው ኢልዎም ነይሩ ኤዶማውያን የእትዩ ኣመናውያን ሔታውያን ካብ ኩሎም ኣብቲ ከባቢ ዝነበረ ኣንስቲ ምፅኡ መሰእተወን እግዚአብሔር ኣምላኽ ኣቐዲሙ እንታይ ገይሩ ነይሩ ነገስታት ከመይ ዓይነት ኣካይዳ ክኸዱ ከም ዘሎም ኣጠንቂቕዎም ነይሩ ንጉስ ሰሎሞን ግን ነቲ ትእዛዝ እንታይ ገይርዎ ሸለል ክብሎ ከሎ ኢና ንርኢ ተናዋል እንታይ ገይረኖ ናብ ኣማልኽተን ወሲዶኖ በረኽቲ ነገራት ሰሪሑ ብቲ ምድሪ ኣይገርመኩምን ናይ ሰሎሞን ክሓስብ ከለኹ ብጣዕሚ ዝገርመኒ ነገር እንታይ መሲልኩም ነቲ ትክክለኛ ህያው ኣምላኽ ፈሊጥካስ ናብ ዘይሰምዕ ዕንጨይቲ ኣምላኽ ክትከይድ ኣይገርመኩም ዋቴ ካብቲ መጀመርያና መወዳእታና የፀበልና እግዚአብሔር ክጅምር ትኽእል ኢኻ ጀሚሩ እዩ ሰሎሞን ከም ሰሎሞን ገይሩ ብጥበብ ብኩሉ ነገር ዝተባረኸ መራሒ ትረኽቡን ኢኹም መወዳእቱ ግን ብሕማቅ ክውድእ ከሎ ኢና ንርኢ ስለዚ ምስ ብሕማቅ ምስ ወድአ እግዚአብሔር ኣምላኽ ነታ መንግስቲ እንታይ ክገብሮ ከላ ኢና ንርኢ ናብ ክልተ ክመቕላ ከሎ ሰሜናዊ መንግስትን ደቡባዊ መንግስትን ኢሉ እግዚአብሔር ኣምላኽ ነተን መንግስቲ ናብ ክልተ መቒልዎን ኣሕዋቴ ሓጢኣት የዋርደካ እዩ ሓጢኣት ካብ ህልውና እግዚአብሔር ይዝኣለካ ሓጢኣት ክብሪ ኣምላኽ ይዝኣለካ ብሂወትካ ጽድቂ ክንመላለስ ከለና ኢና ናይ እግዚአብሔር ፕሬዘንስ ምሳና ዝኸይድ ኣሕዋት
بقدسنا خنمالالس كلنا እግዚአብሔር ምሳና ኮይኑ ነገራት ከዓይዝ ጅምር እግዚአብሔር ክሊሪ መንገድታቱ ተዘከና ምሳና ይከይን ቃሉ ቆም ይዝምረና ማለት ስለዚህ ታ መንግስት ምስተመቀለት ናብታ ሰሜን ብዛዓታ ሰሜናዊት መንግስት ብዙሕ ክንዛረብኒና ብዛዓታ ደቡባዊት መንግስት ይዛረብ ደልዮ ዘሎ ታ ደቡባዊት መንግስት ምስተመቀለት መጀመሪያ ነቲ ንግስነት ክመርሖ ሓላፍነት ዝተዋሃቦ ወዲ ሰሎሞን ሮብዓም ምስለይበ ከም አቦ ዳዊት ኣይኮነን ነይሩ ንኸባቢ 17 ዓመት ገዚዩ بفصوم لبي كون أن أملاك شيبو لك كم تأبوز جبرو نتبرخ تقعد كل ينان ريو لك كم تأبوز خد من قد خير كل ينان ريو أبتنا تو زمن تفضل يكون جبر سدوما يعني أبت مدري جابير أملاك أبزلواويان معرف 10 شو مونتك 10 زلوا نزوم كم يوم عين السبت كم مدركم تاجبرو ميلوم نيرو إلى يوم ميلوم نيرو الصوب زنبرو اللي جزء جبر سدوما يعني أبت مدري نيرو زحز النجار أبت مدري كفت أم جميل قدسان حزبيهم እግዚአብሔር ዝመረጾም ህዝቢዮም እግዚአብሔር ዝሓረዮም ህዝቢዮም ግን ከምታ አምላክ ዝደልዮ ዘይኮኑ ዝኸዱ ዘሎ ከምቲ እግዚአብሔር ዘይደልዮ ኸዱ ጀሚሩ 17 ዓመት ገዚዩ አምላክ ከይኽበሮ ኸይዱ ወዱ መጽ አብያ ሕልፍ ክብሎም የነቶም ነገስታት እሱውን ከመቡ ኸይን ብለና ሳልሳይ ንጉስ አሳ መጽ 41 ዓመት ገዚዩ ልክ ከምታ አቡ ዳዊት ዝነበሩ አይነት ልብ ነይሩ እግዚአብሔር አምላክ ዘፍቅር ሰቢ ነይሩ ናአምላክ በሙሉ ልቡን ታገይሩ ወብለና ሲዒብዎ አገልግሉ ወብለና እግዚአብሔር አምላክ ሙስኡ ነይሩ አብቲ ምድሪ ዕረፍት ኮይኑ ነይሩ ብለና በዘመን አሳ ምስ ሓለፈ ወዲ ዮሳፋጥ መጽዩ ዮሳፋጡን 25 ዓመት ገዚዩ ልክ ከምቲ አቡ ዝኸዶ እንተክገብር ኮለይና ሪዮ ከእዘዝ ኮለይና ሪዮ 25 ዓመት ገዚዩ ሓደ ጌጋ ግን ገይሩ ፈልጦ ዲኹም ሙካል ተኮይኑ እግዚአብሔር በሙሉ ልብኻ ኢኻ ትውከል እንታይ እዚ زيات فريسة قال نجار انتينا صباح هنا سألعي نتكفتت كتقوم اللي حاتي يوسف تاجر مسيلكم بملو لبنا أملاخ بملو لب دليو بملو لبنا أملاخ يصعبونيرو كنا تات مسرائيل مسندا إيزابيل كواسب بوسينو كان دا إيزابيل فونيشا عليه بيتسب سلازمات بتشو زمان نساتهم فلوتات نجادو سلازنبورو ننقد خطكام كبل نسام موسى بخبر كلين أنريو أتي أب سمينا منجس زنبرة أستاتر بال إيزابيل كاب عدا حزاتو زمتات عملوها بسنكي أتاليا نبتي دوبا منجس تقاتو جميل أبت بيت المقدس بال كسجدوا جميل أستاتر كسجدوا جميل السمس موته بخفا موته يموت أبت تاريخ اللوكم كتريوا تقول بحما موته يموت إيزابيل بحما مقطعات غير يقتلون نيورام نسو مسموته أحزيام نتيبلنا أحزيام سمعت خفو نيرو نسو مسكده أبت السمينا ومنجس تقاتلوا بلنا أتاليا نبوملهم دك داويد كتقاتلهم جميرة بلن كتطفهم جميرة تفضل لهم الساعة تزحسبوا مدب أنت سكون لا نيرو أنا نسخو من عين مدحنا نير ودا أملاق نبز مدري متى نيرو نايز داويد زار متفق نيرو خابت مدري يواس دبها القلعة حتى إنه أنت جيرات بلنا مو حبيات بلنا حبي أنستو السنة عمت أب حدا بوتات نيحة ناتالي اليوم نتزنبر أملوخ اليوم نيواس أمتيهم يواس نفع مرعي نيرو نسو مسكرة ودو متي أمساء ونفع مرعي نيرو وزاي أمتي وزاي أمس متى ونسو نفع مرعي نيرو تعبي بلنا جابير أملاخ قبرو زي قبوا مسجبرة بلمت وقعوا بلنا نقص كنسو قعدنا آتينا من بين نبزي قوتو آتي جابير أملاخ تيجروا بلنا بلمت وقع حبيت ما قدس أطيوم وقع عمتات تفعلي تقميتو يوتام متي يوتام ودو ناجر ناملاخ زدل زنبري نيرو أملاخ استحقوا صلوا نجوسي نيرو بدحروا من متي أهاز مسمته لك كمتي بعد سلام زجبرو زنبرو كفو عملوا خبط مدرن تحجبرو جميرو كوس خلوا جميرو نت مدرن نام مرجم كأتوا جميرو دقوا خي تعرف بحوق حلف جميل زجر ما كوب نجار أرت بيت ما قد زنبرة مسوي تات كله أوتيو كال مسوي ناي باغان كأتوا جميل جابر أملاخ بتعمين حزينون سياسة بيت زنبيلو زنبرة زماني بزن نقصدي نوح كبابي 10 عمد جزيو سنة جبر إجابير عليو وبلنا بدحرو من ماتيو هزكياس the best نقص نعمل زفر كرم حجي تماهرنا يعني نبزع بهزكياس مالي نعمل زفر نوح عمل زجزة ملو لبنا عمل استبقى نتعبت مدري أبوتاتو زومتو عملو هنتايز جبر نقصينيرو زعلي زتري نقصينيرو هم زبالة نقصين بران إجابير مسفن هزبين لابله تايز جبروز نبرة بنبي إسياس كيرو ملأخت الزارو بوز نبرة نقصينيرو غير ما كم نجار أنا ناي مناسي هج كزارة مغنياتو مناسي ودون
أبو حقوي نيوسياس ودي مناسي مس ديبة نابت مدري 55 عامت جزيو 10 عامت مسبو خويني جزيو مس نقص سكياس أنا خابو انتاي زمار نيرو أيرداني أبو بملو لبنا أملاك كجلجلو يزريو نيرو زغون عينة وصاني خلصون كله نجزي أبير كحتته زين كأساقس أبوي نيرو نجزي أبير زمسكرو له أبوي نيرو 10 عامت من ترجيروي عليوي انتي وسيدو خوان بتعمي زجر من بزعبة مناسيق حاسب كله هذا sometimes እግዚአብሔር أبتأه مساباتي بكم نكرست الناس نبرو تقاموا لكم أي مسلكم نتكرستنا عند هرك نبرو ترينام we have to follow مناسي أي صعبون نبو نعم نكسنات مسماتا أبتدوباو منجست تجيرو زي فلت رخصاتي بتمدرقات تجميرو دك أنت أخبر جميرو كسو بحو جميرو نمولي يخذ بهالناي أمونايان أملاخ كومش ننعوم تخبر جميرو كسو علوم جميرو مسوا تخب جميرو ندكو زوالو دوم دكو عمتيو نتوم كالوت أمالخ تخب جميرو مس منافس تخرقب جميرو بزعقول باتمان كتنقل جميرو نتامدرنا برخصات أتيوا نام مرقم أتيوا كندي نصح دم نفسي سبلنا 55 عامت يجزيو نتجزيو بتمدري نتامدر أركي سواي كسع እግዚአብሔር አምላክ محرات هاي قبروا لكم نام موركو صدقكم يخسع زبل مالتي زغر ماكم نغير تاي كم زغبرت فطريهم نايز نغوس كيدكم كتريو خلهم ابتدغم ساعتها ابتدغز نبر مسو اوصيو ناي كال امالخت مسو غيرو እንደገና አብት ቅድስተ አትዩ ንዑ ቀይሩ ናብ ቅድስተ ቅዱሳን ከይተረፈ ናይ ባል ናይ አስታተር አማልክት እትዩ አብቱ ቦታ ቆልዑት ከይተረፉ ክስቡ ጀሚሮ نبزولة مدر خركسو جميل بتناتو زمن قبر سودوميان أب كل بوتانيرو نبال زعاتنو ناستاتر زعاتنو ليغال بقى كم تاعت سمينا من قستي إيزابيل حقاو نتيبا أقول قلو تبلوم زنبرت the same كوم أقول قلو جميل بدفرت أبت مدري أبت نايك زيابير بوتا أبت قدس بوتا أبت زيابير خبرو للو بيت مقدس سرح لي زبولو مساهم كراخبو لي بيت مقدس سرح لي زبولو بوتا ما برخصت لويتهم actually እግዚአብሔር አምላክ ኮኮሪዮ ሐሲቡ ይዝገብር ነይሩ ዝንጉስ ገለገለ ሰብኮ ግርም ይዝብለኩ ሰብ ካብ ሐቂ እንዳታዓሊየ ተኸይዱ ናብ ሐሶት ይዝኸይት ካብ ብርሃን እንዳረሓቀ ተኸይዱ ናብ ጸልማት ይዝኸይት ኣብ ክልተ ዝበሃል የለ ደሞር ናብ ዘይድ ለአምል ሆነት ምድር ወስተ ጀሚሩ ስለዚህ አከም ዝኹነታት እዩ ዮሴያስ ድመጽ ዘሎ ኣብ ቀዳማይ ነገሥት ምዕራፍ 13 እግዚአብሔር አምላክ ቅድም ዮሴያስ ምንጋሱ قدم 300 عام تنبي نيرو بنبي غيرو يربعم زبال مسوي مسرح قعدتم كله حدا ني املاك سب مصي نبي تلايخو انت متس مسوي تفرسي خمس بولو حزوه قبل كله يربعم نريو ስለዚህ እንታይሉ ተዛሪቡት ነቢ ካቤት ዳዊት ዮሴያስ ድባል እግዚአብሔር አምላክ ከተንሲዩ ነዚ ሁሉ መስዋዕታት እንታገበሪ ከጽሪ actually up to the መንግስት ጥራ ይኮነን ከጽር ደሊው አምላክ ነዚ ንጉስሲ ካብ ደቡባዊ ከም ዝኾነን ብቦ ጸናሕና ካብ ደቡባዊ መንግስት ሓሊፉ ናብ ሰሜናዊ መንግስት ከይተረፈ ይኸይዱ አጽሪ ይብለና አባ ሓጎታቱ አቦታቱ ዝገበርዎ ነገር ርክሰት ካብ ትምድር እንታገበሩ ከሎ ከጽሪዮ ከአሊ ኮለይና ንሪዮ ናቱ ታሪክ ከይና ሆነ ይኮለና ወዲ 8 ዓመት ኮለይና ብንክስነት መጪ ወዲ 8 ዓመት አናዊ ማለት ኦኬ ዘማ በሳንዴ ስኩል ከት ሞጽ ገለን ብሎም ዘለናው ولا حنتي يقولوا مني لا خماري لنا زقمتنا እግዚአብሔር አምላክ ወዲ 8 ዓመት ኮለና ብንክስነት አምጪው ማይንዲ ተዝገር ማኩም ነገር 16 ዓመት ምስገበረ ለአምላክ ክደል የጀሚሩ ተፈጠር ይሁን አምድርና ሄቪ ዝኾነ አምልኮ ይዘሉ ሐቀዲ ዋላ ተጋጊ ሄቪ ክትገልጾ ይትከልኒኻ ጸረ ክርስቶስ አምልኮ ዝበዝሖ አምልኮ ዘሎ ቦታኮ ምድር ካተፋከ መጽሐፍ ቅዱስ ኮም ይዝብለና ምሽ ሐቀ ነዚ ከምዚ ዓይነት ነገር ግን ዩቲዩብ ከፊትካ ፖለቲሻን ገለ መጽዮም ብትንተና ገለ ይኮነን ዝጸር ተዛሪቦም በቃ ሕጂ ክርስቶ ክዲብ ነይሩ ክርስቶ ተዛአቱ ነይሩ ክርስቶ ኮጽቦ ይዘትንተን ገለ ሆሚልካ ምድሪ ትፍውስ ነይ ኻዋት እቲ ፕሮብለም
ኣብ መንፈሳዊ ዝተወደይ ኣብ ምድሪ ንሪኦ ዘለና እቲ ምድሪ ኣብ ብዙሕ ኣምልኾ ስለ ዘሎ ብዙሕ ነገር ይኸውን ኣሎ ምድርና ማለት እዩ እንቕይሮ ከዓ ንሕና ኢና ይገርመኩምን እዚ ንጉስ እዚ ክቕበል ከሎ ንግስነት እቲ ህዝቢ ብምሉእ ኣምልኾ ተላማሚዱ ቤተ መቅደስ ንባዕሉ ካልኦት ኣማልኽቲ ዝምለኹሉ ዘመን ነይሩ ክመጽእ ከሎ ሓደ ኦፕሽን ነይርዎ ምስ ኣምላኽ ተጸጊዑ ጥራይ ነቲ ዝነበረ ኣምልኾ ሓይሊ ክግልብጦ ዝኽእል ናይ እግዚአብሔር ሓይሊ ናይ እግዚአብሔር መንፈስ ተገዚእዎ ጥራይ ተዓጢቑ ተመጺኡ ጥራይ ክግልብጦ ዝኽእል ብትንታነ ይኮነን መቸም ዩቲብ ከፊትኩም ተኸይድኩም ብዙሕ ኢኹም ትሰምዑ ምሽ ሓቀይ ብዙሕ ትንተና ኢኹም ትሰምዑ እንዳተንተና ኢና ክንነብር አንለስ ከም ዮስያስ ተዘይተመሊስና አንለስ ከም ዮስያስ ሓይሊ ተዘይተዓጢቕና فلسنا مسحل كنات مش سلطانات اكيات منافس اب ايرات يبلنا مش سبات ايكونن ابت مدر زلو زغبر زبلو بمولو بسغا تطميتنايو قصلي امنتينا نتزيرينا عندنا نحنا بوغن حسب تجميرنا كن منفس عالم كغير يبتمدر نحنا قلنا بوتانا خنمصالنا يوسف ود 16 عامت مسكونه ناملاهو بمولو حيلو خدليو جمير بمولو حيلو دغبرو جميرو كصغعو جميرو እግዚአብሔር አምላክ ነው ዮስያስ كصغعو مس جمره كمرحو جميرو كاليو جميرو ود 10 عامت مسكونه زغنن بوصنا كله خغبر جميرو ዮስያስ ابت سميناو زنبر املخو بمولو ابت دوباو زنبر املخو بمولو ابت مدر زنبر رخصت بمولو كصريو جميرو እቶም ኣብ መጽሐፍ ቅዱስ ዘለው ለውጢ ገይሮም ዝኸዱ ሰባት ለውጥ ምጽዮም ዝኸዱ ህይወቶም ተጽንዒናዮ መጀመርያ ንሳቶም የምስ ኣምላኽ ሕብረት ነይሩ ናይ እግዚአብሔር ነገር ንዓኻ ከይተንከፈካ ንኻልእ ክትንክፋ ይክእል ንዓኻ ምስ ለወጠካ ንዓኻ ምስ ተቋጻጸረካ ይባኻ ሓሊፉ ንኻልእ እንታይ ክገብር ዝኽእል ክቋጻጸርን ክልውጥን ዝኽእል ማለት እዩ ተዝካቢያስ ካቢዮስያስ ንማሮንስ ኩሉ ጦነታት ምስራዮ ወደ 16 ዓመት ኮሎ ቲኔጅ ኮሎ ማለት እዩ እግዚአብሔር አምላክ በሙሉ ኃይሉ በሙሉ ልቡን ታገብሮ ጀሚሩ كدلي جميرو كباب شديشه زخون نطبታት ክንሪና ዮስያስ ነታ ኣብ ይሁዳ ኣብ ልዕሊ ተቀዳመይቲ መንግስት እስራኤል ዝነበረ ኣምልኾ ጣዖት እንታይ ገይርዎ ኣጥሪዎ ከምቲ ዝበልኩም ኣቦ ምናሴን ኣሞንን ኣባሓጉ ናቡን ዝገበርዎ በሙሉ ርክሰት ካብቲ ምድር እንታይ ገይርዎ ኣጥሪዎ በዓል ዳንኤል ሲ ኣብ ታሪኽ ከይና ክንሪኦም ከለና ሰለስተ መዓልቲ ንመዓልቲ ክንደይ ግዜ ይጸልይ ነይሩ ዳንኤል ሰለስተ መዓልቲ ይጸልይ ነይሩ ቃል አምላክ አይጽንዕ ነይሩ ይፈልጠይ ነይሩ እቶም ነገስታት ተፈልጡ ዲኹም ናብ ዳንኤል መጽዮም ሓቲቶሞ መልሲ ይረኽቡ ነይሮም ናይ ዳንኤል ቲ ተቀንዲ ነገሩ ክትሪኦ ከለኻ ምስ አምላክ እንታይ ነይሩ ሕብረት ነይሩ ስለዚህ ዮስያስን ከይና ክንሪኦ ከለና ነቲ ዝነበረ ኣምልኾ ክቕይር ኣቦን ኣባሓጉን ዘባላሸዎ ምስ ኣምላክ ሕብረት ምስ ገበረ ውሽጢ ዝኣተወ ኣምልኾ ነይሩ ነቲ ባልታ ክገብሮ ጀሚሩ ከጽርዮ ጀሚሩ ነቶም ካህናት ነቶም ዘገልግሉ ዝነበሩ ካብቲ መቃብሮም ኣጻጽንቶም ማውጪው ናብቲ ነቲ ኣስታተር ባል ዝቆራረጾ ናው ኸይዱ ክብትኖ ጀሚሩ ነቶም ሽዑ ዝነበሩ ካህናት ካብቲ ምድሪ ከኣልዮም ጀሚሩ መሰዋ ኣሊኻ ነቲ ዝስውእ ተዘይ ኣሊኻ ትርጉም ይብሉ ነቲ መሰው ዘምጾት ዝስውእ ሰቢ ንዑኻ ከተጥርዮ ዘለክ ስለዚ ንዖም ታክገብሮም ከሎ ካብቲ ምድሪ ኣልዩ ንኢየሩሳሌምን ንይሁዳን ከይተረፈ እንታክገብር ጀሚሩ ነቲ ደቡባውን ነቲ ሰሜናውን መንግስትን ንኸባቢ 300 ዓመት ንኸባቢ 350 ዓመት ዝተሰገደሉ ኣምልኾ ዝሰብ ዝመጽ ይኸጥርዮ ጀሚሩ ፈጥሪኹም ሐዋርያ እኮ 12 ሰባት እዮም I don't know እግዚአብሔር እንትና ይኽፈተልና ናኩም ሐሳብ ይምለሰን ውሑዳት ሰባት እዮም ኮን ምድር ኣፕሳይድ ዳውን ገልቢጦም ኣኸይደ ኣብዚ ጥራይ 180 ኣለ ኣብ መላ ዓለም ዘለና ምን 620 ሚልዮን በፂሕና ኣለ ዕሉኡ ኸይና ኣለ ብዝሕለና ግን ከምታ ኣምላኽ ዝደልዮም ሱ ሕብረት ተዘይጌርና ግን እግዚአብሔር ክጥቀመልና ይክእል ካብ ዮስያስ ንሪኦ እዚ ብሙሉእ ልቡና ኣምላኹ ደልዩ ብሙሉእ ሓይሉ ናብ ኣምላኽ ተጸጊዑ እግዚአብሔር ኣምላኽ ክመርሖ ጀሚሩ ኣብዚ ኸዶ ዘበለ ሞጎስ ክቦ ጀሚሩ ነቲ ኣብቲ ምድሪ ዝነበረ ኣምልኾ ብካህናት ዝዕጠን ዝነበረ ከጽርዮ ጀሚሩ ብለና
ኩላቶም ኣብ መጽሓፍ ቅዱስ ዘለዎ ከይድና ክንሪኦም ከለና መጀመርያ ዝገብሩ ዝነበሩ እንታይ ንኣምላኽዮም ዝደልይዎ ነይሮም ዳንኤል ከይድና ክንሪኦ ከለና እዝራ ከይድና ክንሪኦ ከለና መጀመርያ ነዞም ሰባት እዚኦም ተጠንቂቕና ክነጽንዖም ከለና ካብኣቶም ንመሃሮ ካብ በዓል ዮስያስ ንመሃሮ መጀመርያ ንሳቶም እዮም ንኣምላኽ ባዕሎም ደልዮሞ መጀመርያ ምስኡ ሕብረት ገብሩ ጀሚሩ መጀመርያ ከዓቢ ጀሚሮም ምስኡ ብዝሓበሩ መጠን እግዚአብሔር ኣምላኽ እንታኽገብሮም ጀሚሩ ክልውጦምን ክቕይሮምን ጀሚሩ ምስ ተቐየሩ ሓይሊ ኣምላኽ ምስ ተንገፎም ምስ ለወጦም ትውልዱ ቅይሩ ወለዶ ቅይሩ ጀሚሮም ኣቐዲመ ክነግረኩም ፀኒሐ ናይ ምድርና ነገር ዶንት ኤክስፔክት ኣብ ዩኤን ኣብ ገለገለ ተዛረብቲ ፖለቲሽያን ኣይኮነን እሱ ይኮነን እቲ ፕሮብለም ኣምልኾ እዩ ኣምልኾ ከዓ ብሓይሊ ይፀሪ ንዑ ነፅረዮ ከዓ ንንስኹምን ኢና ካልእ ኣይኮነን ዶንት ኤክስ ካልእ ሰብ ክንፅበ የብልና ሓደ ግዜ ባርናባስ መፂ ከሎ ኮፍ ኢልና ከለና እንዳዕለልና እንታይ ይብለና ነይሩ ቤተ ክርስቲያን ኣብትናታ ፖዚሽን ኣይኮነትን ዘላ ብለና ሂዝ ራይት ኣብ ቦታ ኣይኮነትን ዘላ ኣብ ቦታ እተልያ ኩሉ ክፀሪ እዩ ኩሉ ክልወጥ እዩ ሓደ ኣምልኾ ጥልቂ ዝኣተወ ንስኻ ከዓ ምስ ኣምላኽ ብጣዕሚ ብምጥባቕ ኢኻ ተፍርሶ ጥልቂ ተኣትዩ ንስኻ ከዓ ምስ ኣምላኽ ዲፕ ክትኣቱ ኣለካ ማለት ዲፕ ሓይሊ ክትቅበል ኣለካ ማለት ብዘረባ ኣይኮነን ንሓደ መንፈስ ዝኣሰሮ ሳይካትሪስት ሳይኮሎጂስት ኣይፍውስዎን እዩ ከናግፍዎ ይክእሉን እዮም ሓደ ነገር ኣብ ዲፕ ኣምልኾ ተልዩ እግዚአብሔር ኣምላኽ ብባሮቱ እንታይ ገይሩ ከም ዝበዓል ከም ናይ በዓል ዮስያስ ቀቢኡ ኣተንሲዩ ዘፍርሶ ኣብ መጽሓፍ ቅዱስ ከይድና ክንሪኦ ከለና በዓል ባርናባስ በዓል ጳውሎስ ከይድና ክንሪኦ ከለና ናብዚ ሕጂ ሞደርን ደይ ቱርኪ ዝበሃል ክኸዱ ከለዉ ኣብኡ ግሪካውያን ዘምልኽዎ ሄቪ ዝኾነ ኣምልኾ እዩ ነይሩ ኣብ ግብራራት ምዕራፍ 10 ግን እግዚአብሔር ኣምላኽ ንባርናባስን ንጳውሎስን ብመንፈስ መሊኡ ብመንፈስ ምስ ለኣኾም ኣብቲ ዝነበረ ምድሪ ኣምልኾ እንታክገብርዎ ከለዉ ቀይርዎ ከለዉ ኢና ንርኢ ሰባት ካብ ጸልማት ናብ ብርሃን ክመፁ ጀሚሮም ክድሕኑ ጀሚሮም ክልወጡ ጀሚሮም ማሕበራት ክኸፍቱ ጀሚሮም ኣብቲ ምድሪ ናቶም ኣምልኾ ናይ ግሪካውያን ኣምልኾ ሄቪ ነይሩ ከቢድ ነይሩ ስለዚ በረኽቲ ናይ ገዛና በረኽቲ ናይ ሃገር በረኽቲ ናይ ምድሪ በረኽቲ ናይ ዓሌት ከነፅሪ ተደሊና ብዘረባ ኣይኮነን እንዳወሰኽካ ክትከይድ ኣለካ ሓይሊ እንዳተመልእካ ክትከይድ ኣለካ ጸጋ እንዳተመልእካ ክትከይድ ኣለካ ብኡ እዩ ዝፈርስ ተንተንቲ ይኮኑን ሕጂ ዘሊና ዘሎ ኣነ ሰልችኑሎ ኣነ እዚ ተንተንቲ ዕቕ ኢሉንሎ ሕጂ እግዚኣብሔር ሓይሉ ዝመልኦም ሰባት ዘሎ ኣምልኾ ዝግልብጡ ከምኦም ዓይነት ሰባት ጥራይ ኣነ ሕጂ ከምኦም ዓይነት ሰባት ጥራይ ኣብ ምድርና ክትሱ ዘለዎም ተንተንቲ ኮንና ንደሊ ዘለና ሕጂ ብኣምላኽ ተመሪሖም ንዘሎ ኣዴታትና ኣሕዋቴ ኣብቲ ምድሪ ሄቪ ዝኾነ ቃንዛ እዩ ዘሎ ኣይሪመምበር ኣደይ መፅያ ኮላሲ ኣብቲ ገዛ ዝኾነ ገመድ ርኤስ ሕጂ ትስእሊ እንዳረኣኹ ከለኹ እዚ ዳ እንታ ኮንክ እዚ ዕረኽዮ ገለ ኢላ ሓቲት እያ መን ሞለን ኢላት መን ሞለን ኣሽቱ እንደም ኢላት ስኹም ተትልውስ ኢላትን ማለት እዚ ኸብቃ ከምቲ ዮስያስ ኣብ በረኽቲ ቦታ ኮይኑ ዝገዝኦ ንሕና ኣብ በረኽቲ ቦታ ክንገዝእ ኣለና ኣሕዋት ንኣምላኽ ክንፍለየሉ ኣለና ኣምላኽ ተተፈሊናሉ ክሰርሕ ክጅምር እዩ ክንሪኦ ኢና ካልኣይ ሓሳብ ኣብ ቤተ መቕደስ ናይ ኣምልኾ ቦታ ምእንቲ ክኸውን እንታይ ገይርዎ ፀጊንዎ ካብቲ ጠቕሲ 8 ክሳብ 13 ዘሎ ከምቲ ኣቐዲመ ዝበልኩኹም ምናሴ ኣቦ ነቲ ቤተ መቕደስ እንታይ ገይርዎ ነይሩ ኣበላሽይዎ ነይሩ ነዊሕ ዓመታት እዩ ተዓፅዩ ብዙሕ ዓይነት ኣምልኾ እዩ ተካይድሉ ከምቲ ሰሎሞን ዝሰርሖ ዓይነት ከምኡ ነይሩ እቲ ቅርፂ ግን ውሽጡ እንታይ ኮይኑ ነይሩ ኩሉ ተባላሽዩ ዮስያስ ምስ መፀ ግን ነቲ ቤተ መቕደስ እንታይ ክገብሮ ከሎ ኢና ንርኢ ከፅርዮ ከሎ ኣክቹዋሊ ከፅርዮ ምስ ወሰነ 26 ዓመት ምስ ኮነ ኣብታ ወዲ 26 ዓመት ምስ ኮነ ምስ ነገሰ ውሳኔ ወሲኑ ንቤት ኣምላኸ እንታይ ክገብር ኢሉ ከፅርዮ ኢሉ መጀመርያ በረኽቲ ኣልዩ ናይ ኣምልኾ ነገር ኣፍሪሱ
مسافرسه እቲ ቤተ መቅደስ ካ ክጽጉነ ይخዕርየ ኢሉ ተስዩ مستنسى money terms on American money come to me for my ጨደራ ሰሚዓም ትፈልጡ ዲዮም ገንዘብ ሲን ነቲ ህዝብ አኪቡ ቤተ መቅደስ ታገብሮ ደሌሎ ሆይሉ ጽጉነ ደሌሎ ገንዘብ አኩቡ ኢሉ ኩላቶም ቶም ህዝብ እንታገብሩ ጀሚሮ ገንዘብ ከምጹ ጀሚሮ ዘለዎም ነገር ኩሉ ኣብ ህይወትና ዘሎ ሰናይ ነገር እግዚአብሔር ረኺብና ዘለና ህይወትና ምንጩ እግዚአብሔር ፈልጦ ዲኹም ጸላግን ከተምጾ ይደለካኒና ቤት አምና እቲ ሽዑ ዝነበረ ኣብ ሽዑ ዝነበረ ህዝብ ግን ዝገርመኒ ነገር ካብ ኣብ ዘመን ዝነበረ ህዝብ ዝተማሃርኮ ንጉስ ዮስያስ ሐሳብ መስሓቦም ኩላቶም ገንዘብ ከምጹ ጀሚሩ ኣብ ሓድሽ ኪዳን ክንመጽእ ኾለና እግዚአብሔር አምላኽ ንመንግስትን ንቤተ ክርስቲያንን ከመይ ከመሓደራ ከም ዘለዎን ሕግውጽ ኢለኒ መንግስት ካመን ታክስ ዝክብ ካብ ህዝቢ ዝኹሉ ንሪዮ ዘለና መንግስት ዝገብሮ ቤት ትምህርቲ ኾን ይኽእል ፖሊስ ክንብል ንኽእል ዋላ ዝመጥፋዕ ሓዊ ገለ ኩላቶም ዝኽፈሉ ካብቲ ዝኣቱ ታክሲዮም እንታይ ዝገብሩ ተኣኪቡ ንዖም ይኽፈል ማለት እዩ ቤት አምላኽካ ብመን ያመሲልኩም ትኸይድ በኣኹም እያ ዲ ኮነ ነዚ እንዳንበብኩ ከለኹሲ ሓደ ታሪክ ይርኢ ነይረ ብቐዳማይ ኣብ ሱርናም ትበሃል ዶብ ኣሜሪካ ዓዲ ሓደ ዶብ ኮርያ ዝነብር ስማግለር ድራግ ሸይጥ ወድሲ ኣብቲ ዓዲ ክሰርሕ ስለ ዘይከኣለ ቶም ሕጊ ስለ ዘሎ ኣብቲ ዓዲ ኩሉ ነገር ምስ ጸበቦ ኣብ ኦፊሱ ኮፍ ኢሉ ከሎ እንታይ ይረክብ ኣብ ሱርናም ዝነበረ ቀሺ ቢሾፕሲ ሞይቱ ዝብል ደብዳቤ ይንብብ عشان هذا دبداب مسنببه ابو مرو حد حساب مزيل بزعبه تعدي كصنا جميل تعدي بتعمي كورابشن አሉ ሾካብ ዶብ ኮሪያ ተበጊሱ ናብ ተዓዲ መጺው ቸርች ከፊቱ ጽውዕ እኮ ይኮነ አምላክ እኮ ይጸዋዕ አይዳሐነን እኮ ግን ብሽፋን ቸርች ገይሩ ድራግ ሽቅጥ ወሲኑ ዲሳይድ ገይሩ መጽነታ ዓዲ ኮንትሮል ገይሩ ሚስተር ፕሬዝዳንት ተሰማሚዑ ኩሉ ነገር ሰሊጥዎ ማለት እዩ ሰንበት ቸርች ሎ አው ትኸይድ እዛ ናይ ክስታይ ክራባቱ ገይሩ ይምህራው ማለት እዩ ሃሌሉያ ብል እቶም ምእመኑ አሞዳታ ድራግ ጌስቲዮም ማለት እዩ አዲክት ኮይኖም ባሮት ኮይኖም ትሩ ስቶሪ ዝነግሮኩም ዘሎ ኣብ 2000 ዓመተ ምህረት ዝተፈጸመ ቶም ምእመኑ ናይ ሓሶት ምእመን ማለት እዩ ቶም ምእመን ግበርዋ ዝበሎም ነገር ገብሩ ነይሮም ምክንያቱ ሰውነቶም ድራግ አዲክት ከም ዝኾኑ ገይሩ በሚሊየንስ and billions በቸርች ፋንክሽን ጀሚሩ ሞዳታ ትንት ኣብ ተዓዲ ዝነበረ መራሒ ኣብ መሬት ይቦ ድራግ ዘሪብ ትምድሪ ኣብ ሄክታር ማለት በእንታይ ሽፋን ይሽቅጥ ነይሩ መሲልኩም በቸርች نحن قوم نقبرين كلنا أنا sometimes كحاسب كله لمن تيام كبيت كريستيان بيت كريستيان لمن تيام أنا مدقدة تعاتو زبل حسب كروه كله sometimes بتسأبك أخو معينة options على أخبك أخلي لكعي هيكون كن زبل زلوا جاي بيت كريستيان نفسات كتمهرية تسويها قلت resource هم ما أكل يزلوا resource quotes على أكاد يكون ده اسمه رافع 10 دخلت أكلات يلنا سبنا الناتو يزشفن أقبر هاريات كينا هنري خلنا توم شو عزنا برو مؤمن كل نجار كوب خلوا ينانري زاد اللي زبلت ألبات كوب خلوا ينانري لحن مريت لكم حجي أمني لنا بذهبا بخاطبه جن بتجزي أبي رزحبنا ومنات كوينا أنت هنقبر علينا كنا بالنا كابتن ما بشو عزنا برو حزب النمارون وسي كابيو سياس نمارون وسيو مانياتو دينو أبيوتهم زخانة زبالة كل منش إجزابير كم زهابهم فولتهم نعم لهم كنوبرو لقا وسينو تعاتي قوم بلنا
بزمن موسى كو خينا نريو لنا بيت مقدس كسرح كلكو انتي دي غيرو كابتوم زبي كو ريستور سامتيو اب حدش كيدانو نسي سريع لنا زلو እግዚአብሔር سب مقدونيا سب متن محبر فيليبين تسالونكين كاب ጥልቅ ድኽነተን ገንዘብ ይባ ከም ዝነበረ አይዝ ነገረና ንጳውሎስ ኣብ ኩሉ አገልግሎቱ ሳፖርት ይገብርዎ ነይሮም ይድግፍዎ ነይሮም ከም ዝበልኩኩም ሳውዝ ኮሪያዊ ድራክን ሸይጣን ክሊና ነحنا بس ነገር ዝኽን ባራበር አለና ሐዋት مستسأ بيت مقدس كسرح مسوسنه وتوم حزب يمانا يدوم يمهبومو اكشال استمرت زقدم ورح انقلني خمو راح حسيبني قدام سلا زي تعمني تغاير نايو سياس نخبابي الوارح زغون امور يحزوني كحسب كلهم نعو طرا يذكرون زنقس زي لذا كابت حزبن كابيو سياس نمهارو انتي نات قدامنتنا املاحكو بخلو ينا نريو قدامنتنا املاح ما بحواتي سناي كاملاح ندار حقا تخيد كا ودقت يزغاتمك سلست سالسي حساب كينا نريو لنا خولنا مركاب مصحف حقي ابت نغست كينا نريو خولنا نتحق مسرخبو انتي كوينو مبلنا وشالت نتحق ترخيبو مسمصه تنغس انت خون جميرو خبك جميرو بلنا مسنغو كنصح جميرو كدانو قد جميرو ناب قال املاح مسن ملس تراي فوس زمص حدا عينات حساب كنحسب نغل نقال املاح غزي هبنا كنصنعو خلناي ابزح ناي صلما زمن تاريخهم سبات مجمريا بولقوم ناب املاح انتي زغبرو ناب قالو يملسو مستملسو እግዚአብሔር املاح نعوم مسقيروم كال تقيرو خلو اينا نريو ماب تاريخ امناي تاريخ زب املاح كنصنع خلنا خومينا نصنع هاتي سلازي يوسياس نتحق مسترخبه ابو مناسيتاي كم زغبره تفلطو ديهم نتحقي نتتورا نتمصحف قدس بمولو كابت مدر اطفو ويلوم اي دونت نو انت عينت نغوس ينيرو غرمنا انا بزعبو حسب انددو الي ويلوم نتمصحفتي مصحف قدس استسانلو زمن ينيربو نت بيت مقدس እንዳጽሮ ይቆሎ የማው ነት መጽሐፍ ረኺቦሞ مسرخبو غويو منام نغوس متيوم بلنا نغوس مسنببلو اتقال مسمعه كنستح جميرو خدانو قد جمير بديلنا كاينا عميصناينا ابوتاتي بديلوم كنقصع يغبانا نيريلو نام نسحق مص خلينا ناب قال املاح كملس كلينا نريو فوس زمص ناب قال املاح كنملس علينا ابروم يزنغرنا سغانا هياو قدس مسواعت غيرنا املاح كنبو حتيتنالو بمحداس حسابنا كنلوط نزا عالم زي اخين مسلي قال املاح زنغرنا املاح مستلوطنالو مستغيرنالو طراي خطقملنا زجمر بانا عايز جمر ስለዚህ ዮሴያስ ነትሕግ ምስረኸቦ ብጣዕሚ ተሓጉይሱ ይብለና ባሂሉ ብለና መጽሐፍ ቅዱስ ከይና ኸረም ኮለና ንጉስ ሕዝቅያስ ይኹን ዮሴያስ ዳንኤል እዝራ ኩላቶም እዚኦም ናብ ቃል አምላኽ የምዝምለሱ ነይሮም ናብ አምላኽ ምስተመለሱ ናብ ቃሉ ምስተመለሱ ከም ቃሉ ክነብሩ ምጀመሩ እግዚአብሔር አምላኽ ንብዙሕ ዕላሙ ክጥቀመሎም ጀሚሩ ፈውስ ብቃል ይዘሎ ሐዋቴ ኩላትና ብዘለናስ ሓደ ዓይነት ትምህርቲ ተንማር نرى لحن انجينيرينج سكنتنا كلاتنا مندق بويا قال خنبل معلنا نير حدا حساب ما قالونا نير اي مسلوكم نتا حدا رخيب كاي خيد مسفلك تحدا بزعبه مندق تعليلك تحدا بزعه تندينو خلك كاينا بتمسكر حدا عينت انفورميشن يخا تركب صبق كلاتنا نقال املاح غيزي خنبو تجميرنا املاح كم تسو زحاسبو كنحسب كنجمرينا نابكم عين ترانسفورميشن كلوطناي دحنا ابيت املاح قلعت سغان كنكونا يدلينا እግዚአብሔር كنلوط يدلينا كنعبيلو كنبسلولو ناب عبيت ناب سبنا كنكيد يدلينا እግዚአብሔር اب تاريخ كينا هنريو خلنا بيتر والدو زبال حدا سباي بزعبا قال املاح انده حسب كله سنت اليكسيوس دبال سباي انتاي ريو كل ገንዘብ ይቡሲ ገንዘቡ ለድኻታት ይቡስ ቢሾፕ ኮይኑ ዝብል ታሪኽ አንቢቡ ብዛዕቡ شو بيتر والدو تاغيرو ب10 تخفل زمن زنبره سباي هابتامي نيرو نت ገንዘብ استوسنه فرق ገንዘብ ንሰበይቱ ገዲፍላ نت فرق ገንዘብ ሒዙ ኸይዱ ፕሪስት ጸውያ نتقال املاح كصنع بلاتين مور ስለዝነበረ بلاتين كصنع امس ጀመረ تقال ابت شو ዝነበረ ህዝብ ግን በጥቋንቁ ክርዶ ስለዘይክል መጽሐፍ ቅዱስ ዝልውጡ ፕሪስት ካህናት አምጪ በገንዘቡ
نتقال أملاخ أنتي جبر ويلهم أنا قالي يسبكوا كم عينت متن كافي تنكفنا أجزابير نقال أملاخ أنتي جيرو لو وط ويلهم أبت مدري أبزغنا قدنا سبات كمهر جميل أيرون نقال أملاخ نور السو مستتن كفا مستلوته بزلوا ريسورس بزلوا جنزب نقال أملاخ كترجموا جميل نتوم شو عزنا بور حزبي بقانكم كم بقولهم جميل بقانكم كمهرام جميل تختلتني روما توم تختلت ببخلت الناقبر وانجيلي لأخم نيرمان يوم نبقى الأملاك كتملس كلها نعاها يلوتك مستلوت كسبات كتلوت يخاطب الجس نقول سيسكي أسكومي يجرو نتقال مسام بقولو مس عم بيبون مسودو كدانو قديد نبقى الأملاك كملس كله ينادو بملو حيلو بملو نفسه بملو لبو إيو سعيبون أملاك إجابير كنا أفاين رأيني نانزو نقول سيسي نايلو معمد ناوسخات خيد كم زلها باولوس نتيميتس كزاره بقول تايلو ناوسخات خيد كم زلها اب سبات يرى يفلت نزغ راسخ وفي ديسيبلين حتى تي باي ذا واي اب عالمنا زلو عوتات سباتكو ديسيبلين زلوم سباتو بزح سب نمتاي زي عوت مسيلكم قال لي ديسيبلين يبلو ات ديسيبلين زلو سب كن يعوتي ساكس دحستو سنه عمت ابيوتو لوط يريو ريزالت يريو فإذا نحن هون على أملاخ نمن باب نتاع نقبر علينا نوسخنا خنكير علينا نبقى قالوا خنملس علينا جون ويكليف كاين نحن يقول لنا كابلاتي ناب إنجليش ترجمة على أملاخ مستنكف ومسترتع نقول نمسح قدس نام تايك يروح لينا نريو ناب إنجليش ترجمة خلينا نريو جون هاس بعد مارتين لوثر كلاتهم زيهم على أملاخ نداس نخلوا يوم تلويتهم على أملاخ ندام بابو خلوا يوم تغيرهم نبقى على أملاخ مستملسو قال أملاك تنقفهم الجمر نتنا وشت من النتوم تنقفوا ترانسفورمز مسكيرهم مسلوتهم سبات كل وقت الجميع بيت كريستيان نغبا بالشحمة تسألمات يعني را مارتين لوثر نبز حج لنا دايفرت جيروان بيت كريستيان عدل مسابو يسوع كريستوس مدحاني له خزارة من الجمرة تسعان حمشان حقتات مسوته حسبوا اللي لهم نور حسيدهم مستعمل سنتاي كم زبالهم تفضلهم لبي وشت أي بقى الأملاك ترتي حنت تقبرني تقولون يومي قال أملاخ تنكيفني لويتني تغيره لازم تعيب ينزل له نجار كجود فويك النيلو كاب جرمن جميروز كله لو نريوز لنا أب عالم متي زلوا حدا سبع يزوم تي بخمة يمشي وتيلنا قال أملاخ ندات نع خلوا قال أملاخ بريهلو تقالي تقولوا هذا قال أملاخ أبو مرنا ترايد نايوش تصب ناي تنكفنا بمنفس عوشتنا يوتو ندم ببنا ينددنا كم تنابئ ماس كورو خلوا لبنا دو يندنا ينبرن زبلوز نبو كان نبو خلنا لبنا ينددنا حواتي ترى بحسب نقول سياس قال أملاك أنت كم زجبرة كم السمع حمبل كوين السمع قال أملاك كداني قديدو بلنا قال أملاك أنت حرسمعنا تزيت لويتنا تفضلهم قال ما جكرينا هم كن كيرا يمكن نسب زلوت على أملاخ نسب زروت على أملاخ نقول سياس مسمعنا على أملاخ هم بالنيرو تفضلهم لب وساني بايزوي هاردن ترير لب تليكا جابير أملاخ ولا بمنفس وتزاري بك قالوا لي خلكا تنكفك يكل سيمبل فرسان ريون لبهم ترير نيرو بلنا ولودات ما نيرو بلنا كفات نيرو بلنا قد قال أملاخ مسمعنا عم كتنكفوا ما يتريون يا نخالوت سبات نتوم حامبل كسوم عزدليو على أملاخ زتون كفوم نير لبي حتى تي باي ذا واي قال إيجو قال تعبيت قال حسكات متيخا جابير أملاخ لبخا خدون كفو يقل حامبل لبي استقد كات استسبر لبي حسكات متيخا جابير بمنفسه بقالو خزاره بكا كم عينة لبي تعموي كم عينة لبي دسو بلا جابير تزيو سياس نزم السمعة تاي كوين بلنا كدانو قديدو نابن السحب سميعو يوسياس تمليسو بلنا أبي يوحنس كنا نقول لنا منفس أملاك مجينا عالم حتى أنتي جبرايلو يرات عيل أبقى لقى لو كنت فطرهم تعيل بتهليكا أمي كم تنبر زيت فلت خانكا جابير نلبيري سبا يكون عندك جابير ساميل نيليا مسرائيل نتدقيري بلنا مش حكي جابير قل لبيزري تعينت لب لك هذا مرسي تعينت لب حس كله هذا روسي قالوا جيرو شو أخذ زاربك بقليلو تسمع تغليها زسترر لب تليكا قد
እግዚአብሔር አምላኽ ዋላ ቃሉ ለይኹ ተተዛረበካ ተሰማዕ አይትከን አካብ ተፈልጦ ዲኹም ካብ ሰማይ ሓዊ ክወርድ እዩ ብዙሕ ሚራክልስ ርዩ ግን ዝተረረ ልብ ነይሩ ሰበይቱ ቃል አምላኽ ሰማዕ አይካል ዮስያስ ሃምብል ልብ ነይሩ ትሑት ልብ ነይሩ እግዚአብሔር ዋላ ተዛሪቦ ክሰምዕ ዝኽእል ልብ ነይሩ ከም ልብ ይደሊ እግዚአብሔር ንስቡሩን ቅጥቁጥን ልብ ንስኻይት ንዕቆን ይኸይሉ ልብና እንተትሪርና ቃል አምላኽ ትንክፈና ይከልኒ ኣሕዋት ታይዚ ባልኛ በሎ ቦጌር ሃሪመኩም ጥሪ ልኸይድ ማለት ስቡር ልብ ተሊካ ግን ውሽጢ ኣቱ ናብ ንስሓ ናብ ብዙሕ ነገር ይመልሰካ ማለት ሓምሺ ሓሳብ አምላኽ ንጉስ ዮስያስ ታይገይርዎ ብለና ተዛሪቦ እግዚአብሔር አምላኽ ዝዛረበካ ምስተመለስካ ናብ ቃሉ አካይዳኻ መሰዕረኻ ከም ትሱስ ደልዮ ክትነብር ምጀመርካ እግዚአብሔር ክዛረበካ ናይ ግድኒ እግዚአብሔር ንኸምዚኦም ሰባት ከይተዛረበ ይሐልፍኒ ኮሚ ባህሪዩ ነቶም ዘኽብርዎ የኽብር ነቶም ዝንዕዎኻ የዋርድ እዚ ባህሪ ኢልዎኒ ነቲ ነቢና ኤሊ ክልእኾ ከሎ ማለት انت خبيرك يا خبرك تحت هيلكالو انت يغبرك يزاربك دقيلي ابيت مقدس دليتهم من داغبرو كله بدليتهم من داخدو نعوم حليفو نيلي حليفو لمن يخزارب جميرو قال املاح نساميل كزاربو እግዚአብሔር نساميل كغلصلو جميرو كابدان كسع بيرشيبا كله زنو خيترف وص جميرو بلنا ناب قالو تتمليسنا كم قالو خنبر تجميرنا لبنا انت تحيتنا كم نغوس يوساس السوق خبر قنعت تلينا እግዚአብሔር አምላኽ ከመርሐና ናይ ግድን ተብራይን ተብሕልም ተበቃሉ ዝዛረበና ከም ስለዚ ብለና ቃል አምላኽ ምስተፈለዩ እግዚአብሔር አምላኽ ተዛሪቡ ፈርሳን ብዝነበሩሉ ጊዜ እኮ አናን ስምዖንን ከለው ነቶም ዝራዩ በሰባት ገለገዲፉ እኮ ናብ መንዲ መጽ ይጥቃል ናብቶም ዝነብሩ ዝእዘዙ ዝፈርህዎ ዘኽብርዎ ናቦም ይመጽ ይጥቃል እግዚአብሔር አምላኽ ተዛሪቡ ስለዚህ ዮስያስ ታክገብር ጀሚሩ እግዚአብሔር ክዛረቦ ጀሚሩ ጽያፍ ዘበለ ርሒቁ ካብት ምድሪ አምልኮ ዘበለ አሉና አምላኽ ንኸገልግሉ ነቲ ህዝብ እንታገይሮም ፈሊዎም ብለና ከምዝ ተገይርካሞ እግዚአብሔር ክዛረበካ ናይ ግድን ኃጢአት አብዘሎ እግዚአብሔር አይዛረብ ምትሕዋስ አብዘሎ እግዚአብሔር አይዛረብ ክራፍቲ ቶንኮል አብዘሎ እግዚአብሔር አይ believe me አይዛረብ ቃሉ ቆም ስለዚህ ብለና እግዚአብሔር አብጥዕና ዘሎ ቦታ ይዛረብ አብጥዕና ዘሎ ቦታ ይዝመርሐካ ስለዚህ ንጉስ ዮስያስ በልዎ ተዛረቦ ይሉ ነቢት ክልእኸሉ ጀሚሩ ንጉስ ዳዊት ከይና ክንሪኦ ከለና ኣብ ካልኣይ ሳሙኤል ምዕራፍ 11 ንሰይቱ ኡርያ ምስ ወሰዳ ምስ በደለ ዝኩሉ ኃጢአት ምስ ገበረ ኣብ 12 ከይና ክንሪኦ ከለና ካልኣይ ሳሙኤል ምዕራፍ 12 ብናታን ገይሩ ምስ ተዛረቦ እንታይ ዝብለና ዳዊት ወዲቁ ብለና መዝሙር 51 ከይድኩም ረእይዎ እሱ ክዝምሮ ከሎ ተመዝሙር ብጣዕሚ በቃ ዝገርመካ ንሓቃ ውሽጢ ኢኻ ትደልዮስኻ በቃ መዓልቲ ምድሓኒ ዝነበረ መንፈስ ምለሰለይ ካብ ዕዳደም ኣናግፈን እንዳበለ ክጽሊ ጀሚሩ ኣጽሬኒ ኢልዎና ኣምላኽ ኣካይዳኻ ባይዞ ኩላትና ካይዳና ንፈልጦ ኢና for you surprise ማለት ንኻለ ሰቢና ኸነታልል ንኽእል እምበር ዊን ነው أنا اللي بيجبوك يا رفولتي أما أنتي من قدر له شخصكم منكم مالك أبزي تبغى من قدر تلينا خن ملسيو زي أبي رحج الزارب النازل نملس نبوتانا كم نبقالو نملس نبقالو تتمليسنا زي أبي كفوسنا خجمري نسفوسنا سبات كن فوس كن جمرينا كزارب الناي زي أبي كزارب الناي بيتكريستيان فيل جيراتو زلات فوتريو هيوت يلوم نابراي سمعت قال راي كنا كنكون زلنا قبرت قال كنكون علينا حوات كم تخوينا እግዚአብሔር ክዛረበና ከጅምሪ አይተሊና ሳውል ታይዝ ብለና ብድሌቱ ከይጸኒሕሲ አሞዳታ ካብ ቀዳይ ሳሙኤል ምዕራፍ 28 አምጾለይ ሮሚዮም ቱሚም ክብል ጀሚሩ نعم እግዚአብሔር ከመይገሩ ክዛረቦ كم دليت كاخذ كي تصنيح قال نوص ما سقاطمك قالت ابي زيت فلطو خمي يرو خزاربك كتفلطو تصنيح كاب منقد تاخذ كي تصنيح كاغن
ናው ምስ መጽሓ ግን ዕርዲን ዓኻ ይዛረበካ ይመርሓካ ይዓሌካ እዝን ሳሙኤል ንሳውል ተኽገብሮ ከሎ ኢና ንሪኦ ሱቅ ክብሎ ከሎ ኢና ንሪኦ ማለት ተተመሊስና ከም ዮስያስ እግዚአብሔር ክምለሰና ካብ እንኸዶ ዘለና ርእስና ንፈልጥ ኢና ንመለስና ብቃሉ ሖቴ እቻርሺ ሐሳብ ንስሓ ንጉስ ዮስያስን ህዝቢ ይሁዳን ንሱ ምስተመለሰ እግዚአብሔር አምላክ ምስተንከፎ ነቲ ህዝብ ናብ መን ክመልሶ ከሎ ኢና ንሪ ናብ አምላክ ሓይል ዝሓዘ ሰብ መልሰካ ይሖቴ ህዝብኻ ልካ ዮስያስ ጋይድ ገብሮ ምጀመረ ናብ መን ክምለስ ጀሚሩ ናብ እግዚአብሔር ክምለስ ጀሚሩ ንሱ ናብ አምላክ ምስተመለሰ ነቲ ህዝብ ናብ አምላክ መሊስዎ መንፈስ አምላክ በዮስያስ ሓሊፉ ነቲ ህዝብ ክትንክፎ ጀሚሩ ናብቲ ህዝብ ክወርድ ጀሚሩ ክርስትና ሲምፕል ይሖቴ ተነቢርናዮ ባና ሓሊፉ ክሰርሕ እግዚአብሔር ተዘይ ነቢርናዮ ዕድመይና ንውስኽ ከም እስራኤላውያን ኣብ ዝኸለልዎ ማለት እዩ ስለዚ ካብ ዮስያስ ንመሃሮ እዚ ትኺዳን ሕዲሱ ብለና ነቲ ሰሜናዊ መንግስቲ ፍሪሶ ቤተ መቅደስ ፀጊኑ ቃል አምላክ ምስ መፀ አንቢቦ ብለና ረኺቦ ብለና ተሓጒሱ ናብ ንስሐ መፅኡ እግዚአብሔር አምላክ ተዛሪቦ ምስ ተዛረቦ ነቲ ህዝቢ ናብ አምላክ ታገይሮ ንርእሱ ተመሊሱ ናብ አምላክ መሊሱ ማለት نحن نقوم إن عنقبر زلنا كابي يوسياس نمار حواتيزي نحن نملس نبقالو نملس كم قالو نمبر كم قالو نمبر حواتي اتنملو أملاك جاه زرينا أملاكي أب كدمو جاه إلا نرأسباتي أب إخزابير دراما قال عينه ثاكيدا كيدا يمكن يريو ينقلو نجار تعوتاي كنا نملا أملاك مسكن كنت اللينا سكناب قالك كملس ردان نقوله كوسخ بزعمة دقفني أب قالك يفوس زلوا نقوله أواتي قال أملاخ كاب كنت زعفو سيفي بلح يقوله منفس عنقو أكسع من فلالي حسب زفرد محلال وش تزعطي بلنا قال أملاخ حواتي يسرحي يغيري يلودي ناب قالك كملس رداني لبي تنكف لو ما عنت نقوله كم زنقو سزك دليكا بزعمة كلتشحن 23 እግዚአብሔር አቦ ብርሃን ሀበን ንበሉ በሙሉ ልቤና ባኻ ጽጋዕ ከም ዝንጉስ ዝተጸግዖ አነን ቤቴን ግናን አምላኺና ነገልግል ኢሉ ኢያሱ ሕዋቴ ኣብቲ ዝነበረ ኩነታት ገጽካ ክደል ርድአን ንበሉ ናባኻ ጽጋዕ ርድአን ንበሉ ናባኻ ቀርብ ደግፈን ንበሉ በሙሉ ልበይ ክደሌካ ቃልካ ከም በበኸለኹ ቃልካ ይርትዓኒ ቃልካ ይተንክፈኒ ውሽጥ መንነተይ ይተንክፎ ክንሳሕ ተተሊን ክምለስ ርድአን ንበሉ እንዳወሶኩ خيد رأسي كوف بزعمة زرد أن نقول لعاتي عاتي أبريخ بوتانا هنكوني دلينا اللو إخزابير نبيت سبنا نمدرنا نفوسي زبل جرعي نحيزنا زلنا انت زي سريحنا اللو أباي تاخفت سماي كلي نزنا جرز رأسي كوف رد أن نقول نزنا جرز رأسي كبرد أني أبز زنداوسوكو خيد دقفني رديت كايد اللو خون بولو وحتى أبدي خام تلينا أتنسأن نبولو أملاكنا حياوي إخزابير النملوك أملاك حياوي نتاج دليو نفس السنايو كم سبا يكون النصحواتي دخيمنا متينا خنو بلو خلنا سبزح عينت نجار كزارة بكخلي إخزابير أملاك جنكم يكون دخيمة كتب لو خلك أتنسي زقت الأملاكنا نملك بمحرات حبتام زخون بفقر حبتام زخون زجبر كيزبلو كل رشيع كم بحدش كقت الزغل أملاكنا نملك حواتي نملسنا بقالو نملسنا بو لو ما أنت مملاس يكون اللي نقول لو ما أنت ناب قال كم مملاس يكون اللي ناب حساب كم مملاس يكون اللي نقول نداو سوكو خيد رد أن نقول موسى يكون اللي زعمت نقول لحواتي بكل نجار أبت منفسون مدراون موسى يكون اللي نقول موسى يكون نعين بيتين موسى يكون نمحبرين موسى يكون منفس قدس اندليك علينا ناي إخزابير منفس اندليك علينا ناي وش تسبنا كتبرتو نسأل لنا ناي إخزابير منفس أبقامنا زبل حيلو كننا أبدقامنا زبل رديت كننا قدسنا نطببنا حيلنا نسخاخا قلبتنا نسخاخا أبزي استبالا شو علم إخزابير أبو
تسفاب زي بقول عالم إخبار نسخة تدقيف كنا ترينا نعوت نسخة تدقيف كنا ترينا نسعر مختار أنا نسأل لنا بس بكريستوس ذهبني حيل نقول يقولي تبعي تصحيف خمسة حيل خان دليل لنا بقوي تابي يسوع كريستوس أجا خان دليل لنا بكريستوس يسوع እግዚአብሔር አቦ ስለተረዳና ስለተደግፈና በዛዓመት ዝነመስክና ካለ እንዳወሰኸና እግዚአብሔር አቦ እንዳጣሐስናን ስለንኸይድ እግዚአብሔር አቦ ንባርከ ካለና ካብቲ ዘለናዮ እግዚአብሔር ንሕና ንግረን በመንፈስ ካም በጸጋኻን ተደጊፍና እግዚአብሔርና በሪኽ ቦታ ስለንወጽ እግዚአብሔር አቦ ንባርከ ካለና አብዛ ዓመት ዝብ ህይወትናን አብ ቤተሰብናን አብ ሓዳርና አብ ቤተ ክርስቲያንና አብ አገልግሎትና ኩሉ እግዚአብሔር ፍረ ስለዝኸውን ዕቤት ስለዝኸውን በእምነት እግዚአብሔር አቦ ንባርከ ካለና ስኻ ናይ ፍረ አምላኽ ኢኻ فري يكون لنا بزع عمت زي موسى يكون لنا بزع عمت زي متحاس يكون لنا بزع عمت زي فارس كوينا نوص الله እግዚአብሔር አቦ عمت يكون لنا ابز حزنا زبل እግዚአብሔር ካብ ተቀባአት ካስተላ على እግዚአብሔር تحسنا نوص الله عمت كون ترد انا نصلي لنا እግዚአብሔር نعخ نبرሉ نعخ نفليلو عمت كون لنا نصلي لنا እግዚአብሔር ካብ ዛ عمت زي جميرنا نعخ خم محزان نمنفسك خم محزان እግዚአብሔር አቦ ከተባለሃና نصلي لنا كاين دفرك كارد أنا فرحات كاي يجزانا قدوس فرحات كاي يقوزات أرنا زيابير أملاخ يرين اللو زيابير أملاخ يتمتن اللو نابل ناخد نبرك ترى أنا نتسأللن قدوس فرحات كاي يقوزات أرنا قدوس فرحات كاي يجزانا مجمرات بابن عخا مفرحي كوشت أنا خن فرحك ترى أنا نتسأللن فرينا كاب عمز أكاب كفو نجار كن حق ترى أنا نتسأللن زيابير زد كمان نازبله زيابير تحسنا خين وقت زواجا زبله بكريستوس يسوع سمي بتشن نبي وقتنا سلاسة سوساميد خيكون زيابير أبز شوال بزعبانا مخرز مكر مخرو يزرزر بيسوع مخرو يبتشن بيسوع أبانا أبصدرانا محبرنا أبز عمد زز حاسب وزبله زيابير أبز شوال زمخورا مخري يزرزر بيسوع دري خد تمت تنفاس كاي يبتشنو بيسوع يبتشن بيسوع فرنا زهرم زبله يبتشن أجانا زهرم زبله يبتشن حيننا زهرم زبله يبتشن زدكم زبله يبتشن دك أنا زواجا أجزابير كابها خوت أزمت أنا أسأل ما تسرر حيبتشن زابير سنايخا سناي سلازوخان كون نمسكنا كالنا أملخو سجدتنا عخان بين خايخون بكريستوس يسوع سم آمين هاللويا سكان تسينا يابير مسكن تسينا حنصلينا كبرنا أملاك يكون هاللويا يسوع قويتايو آمين يسوع كريستوس ودهيا أملاك إيو سعبي أملاكيو الزمعة النك زيابير بارخو تبع صحيف الله على زيابير كزارب كله أنت تملس كاس نابايدا تملس شلامين نامينا نملس نابك زيابيرنا نملس نابك قالونا نملس كبرنا أملاك يكون آمين نابتي زصنعنا دو زبلنا أملاك إنا نملس تتملس كاس نابايدا تملس سيلو هاللويا نتي كبر كاب تحزر انت فلخا كم عفي كتكونيخا هاللويا يس إلكا تقنع سبت خون لزارب كايو زقوم سبت خون نقل كايو زنكال سخل كايو زتكال سبت خون أف أملاخ تخون هاللويا يسوس قويتا اسكي جابير مسكن يس أبقى مكزي أبهر أبا خان من الله سحلنا حملنا من قدتاتنا نحسبنا evaluate ناقبرنا أملاح مسكن جزينا أمنتاي يتأفع الله حساباتنا بزعبانا يمتاي نقر تتحيز الله إن حسبنا يس ناو كل من الله سينا جزيابير مسكن هاللويا يسوس قوي تاي هيدا أنت عشوا كايز اللي خابي خام وقت من الله سكولا كاي يس دخونه يكون كابتنا جزيابير حسب زوج أخايو مملاس يرلي آمين and that's repentance نسحمات كانسي مملاس مالتي كابتي زوج أخايو كابتي زحات أخايو كابتي نلبخا زحازو كابت مدراوي نابت السماوي آمين كابت حلافي نابت الزي حلف كابت حلافي نابت النباري كبرنا أملاح يكون اسكي جابير مسكن يس رد أملاح آمين زبرت أملاح أما أكلنا له نتخبر كابت حسر انت فلخي كم أفي كتكون يخيلوك جابير بارا
أبت خبر نجار لبنا خنبر أملاح مسكن أو أملاح لبنا خنبر هاللويا شم كان بار خلنا كويتا ترد أملاح تبرت أملاح صنعت بأملاح هاللويا يس رديت يخون أبزقو بعزي رديت يخون أبزقو بعزي حيل يخون أبزقو بعزي بيسوس كريستوس ياو شم برتاع يخون أبزقو بعزي بكريستوس يسوع نايلب من العال يخون كم تقال كذب لك جابي ربه نمتقح أيتت هكيو بمنفس تقاطع لك جابي كا أقل قلو توايس صحيح الله مك جابي نو fervent spirit نقح زخنا منفس سام نفس وكف سب كل بشم يسوع كريستوس تصلي على الله كم تي داوود باريخا فقادنيا منفس دقف النزبله فقادنيا دخنا منفس ام نفس وكف كل حج بشم يسوع كريستوس تصلي على الله فاتيو ززز فاتيو فلاو زقبر فاتيو قويت هاي قص كاز دلي نقح زخنا منفس كله بشم يسوع كريستوس تصلي على الله زنك منفس كحجي الله زبرتع منفس كحي الله بشم يسوع كريستوس فنحنح يخونه أتا دك إسكاز الله خموتا تنس كريستوس كا خبرها الكاي تبعي لخم تصحفه بشم يسوع كريستوس برهان كريستوس يبرح بدو بعزي يس برهاني يتو أبلبي برهاني يتو أب أمره برهاني يتو أب حتى حساسبه بيسوع كريستوس يا وشم نات كذا خنا برهان يتون بلالنا يس نقح كن نتوم كموتو دايلم زلوا خا عبرت عيوم تبعي لخم تصحفه يس دنزاز زبل يلعل بشم يسوع كريستوس نصلي علونا يا بي ربو نقحات يخون من لعال يخون برحان يخون انفاسك امم وناصر زلو تمسكن اسكام لخ مسكن ردي اني خملينا اسكي رديوني امين هاليلويا حيله بو آمين بعلي يبصحكو زرد منفس الله أملاخ مسكن زبرتع منفس الله هاللويا علي يبصحكو نبزي لومي كبرتعك دو كبلك نايك دياب منفس كاتوكو أملاخ مسكن روبا بابا شاكالا لا بغلا لا باسات منفس كاب بغري اتوني ابرتعني دود ما بلن صحف يا املاح مسكن مبرتع يكون بيسوس كريستوس ابزي بعلي يبصحكو نابزي بعلي يبص اندا تامنا املاح مسكن نايك جابير ريت اندا تامنا نايك جابير حيل اندا تامنا املاح مسكن ابزب صحنا املاح صباح وانتم كحتنا نسي يأمن أنا ما أنا سي من الله أنا سي أنا سي أنا سي أنا سي هاليلويا آمين يا بتصحي نسو أبدستني ذا صح أملاخ الله أبزرعنا برخت ذا صح أملاخ الله أبزرعنا عبي نجر لو صح أملاخ الله ناوسخنا خن كيد زقبر نايك جابير حيل الله هاليلويا يسدقف منفس زبرتع منفس زصنع منفس هاليلويا آمين رديت حيلي رديت حيلي رديت حيلي آمين ليا يبصحكون أبزي بعلي يبصحكون أبزي بعلي يبصحكون أبزي بعلي هاليلويا كبرنا أملاح يخون يس آمين يس كريستنا صعاري كون نحواتي هيوتي آمين هيوت ود أملاح بيوتنا خنبر مفقاد يا أملاح مسكن نوعو مسؤول متباقي مسؤول من الجابي جابي ريبارخ تخبر كابت حصر تفريخ أملاح مسكن أف أملاح كون كان حتقلص كبرنا الشوم يخون آمين هاليلويا ويتان بارخ كارنا بيسوس كريستوس سم لومي دخام ببرتعس لتتكا تمسكن أب دخام حيل الزارب اللخو أب سنفنا برتعس الزارب اللخو بيسوس كريستوس سم إنه أب ديسيبلين سأل لما عند بيسوس كريستوس سم سرعة الزارب اللخو سرعة كون سخاطردهم بيسوس كريستوس سم أبها فكاسد كونه أم مسكال رايكت أمته نعو نراي خوي بيسوس كريستوس مردي أسرد قبر كاتمسكن حيل أسرد قبر كاتمسكن يصنع من فسك أسرد لا قالنا تمسكن يصنع من فسك أم سنة سرد لا تمسكن يا بير
حسابنا مسلاي لبنا منفس كاي جزاء نبلا لنا قالات افنا حسابات لبنا نابقم يخبهوك يخون نبلا لنا يا بهر انه قال تفتاوي قال نقنت قال نقدو قال صبو ولا تخينو بو حسابو تبايل خم تصحفه نتابع على زلو دلي تبايل خم تصحفه بخبر نجر ابهز بخا يملا امره حزب بخا بخبر نجر يملا تحساس حزب بخا بخبر نجر يملا مسلاتن مقنعنات كايمو بيسوس كريستوس ما بتغبار اداو مقنعن مسلاتن نعززالنا بيسوس كريستوس حيل ابي هوتهم يخون بلالنا እናገዙ خدو እግዚአብሔር አቦ አብካቢኦም መጎስ ሀቦም አብካቢኦም ተጽዕኖ መመልሽው ይወስኽ ጽልዎ መመልሽው ይወስኽ بيسوس كريستوس نبزحات ناب صدق مملاس متان كخول እግዚአብሔር አቦ بصدق ይገለጹ بقدسنا ይገለጹ ببرهان አምላክ ይገለጹ አባ ዝሰለት ገብር ተመስገን بكريستوس ኢየሱስ ያውሽም አሜን ጸጋ አምላክ ሕብረት መንፈስ ቅዱስ ወላ አምላክ ምስኻትኩም ይኹን ሰላም ኪዱ ተባረኹ ብርኻት ይኹን